أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سۈرەتۇن نىسائى. مانا بۇ سۈرە نىسانىڭكى تەپسىرىنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى سۈرە نىسانىڭكى تەپسىرى. بۇ يەردە سۈرە نىسا تەپسىر دېگەندىن كېيىن، باشتىن ئاخىرغىچە ھەر بىر ئايەتنى ئايرىم-ئايرىم تەپسىر قىلىدۇ، ھېلىقى تەپسىر كىتابلاردا دېگەنلىك ئەمەس. مانا بۇ ئالدىنقى دەرسىمىزدە دېيىلگەندەك، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇنىڭدىكى ساھابىلەرنىڭكى ئۆزى مانا شۇ سۈرە نىسانىڭكى ئىچىدىكى مانا مەلۇم ئايەتنىڭكى سەۋەبى نۇزۇل. شۇنىڭدەك ئۇ سۈرە نىسانىڭ ئىچىدىكى بۇ ئايەتلەرنىڭكى، يەنى، ئىچىدىكى بەزى كەلىمىلەرنىڭكى مەنىسى نېمە؟ مۇشۇ توغرىلىققا نېمە بار؟ تەپسىرلىرىچۇ بار. يەنى ھەممىنىچۇ تەپسىر قىلمايدۇ ئەمدى. شۇنىڭغا ئالاقىدار بولغان، شۇ ئايەتنى ياكى كەلىمىنى شۇنىچۇ تەپسىر قىلىدۇ. بۇ بىر ھەدىسچۇ كىتاب. ھەدىس كىتاب بولغاندىكىن، مانا قۇرئانى كەرىمنى ھەدىس بىلەن نېمە قىلىش كېرەك؟ تەپسىرچۇ قىلىش كېرەك. شۇنىڭدەك مانا ساھابىلەرنىڭكى، تابىئىنلارنىڭكى دېگەن ئاشۇ گېپىگە ئاساسەن، تەپسىرىگە ئاساسەن نېمە قىلىمىز؟ قۇرئاننى تەپسىرچۇ قىلىمىز. ئۇنداق بولغاندىكىن، شۇنىڭغا ئالاقىدار بولغان ئايەتلەرنىڭكى، مانا ئۇنىڭكى تەپسىرىنىڭكى ئۈستىدە نېمە قىلىمىز؟ ھازىر توختىلىمىز سۈرە نىسادىكى دەيدۇ ئەمدى. ئەمدى سۈرە نىسا قۇرئانى كەرىمدىكى تۆتىنچى نېمە ئۇ؟ سۈرە. ئەمدى سۈرە نىسا دەپ ئاتىلىشى، مانا نىسا دېگەن نېمە؟ ئاياللار دېگەن گەپ. ئاياللارنىڭكى سۈرىسى دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئەمدى ئاياللارنىڭ سۈرىسى دەپ مۇنداق دېيىشى. چۈنكى بۇ سۈرىنىڭ ئىچىدىكى بولغان ئەھكاملارنىڭكى مانا ناھايىتى مۇھىم تەرىپى ئاياللارنىڭكى ئۈستىدە نېمە قىلغان؟ توختالغان. توختالغان بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن ئاشۇ بىر، مەلۇم بىر جۈزئىيسىنى تۇتۇپ، ئاندىكى كۇللىنى ئىرادە قىلىپ، شۇڭا سۈرە نىسا دەپ نېمە قىلغان، ئاتالغان. قانداقكى سۈرە ئالى ئىمران، سۈرە بەقەرە، مانا سۈرە پاتىھە دېگەندەك ئاشتاقچۇ قىلىنىتتى. بىسمىللاھىررەھمانىررەھىم. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەمدى بۇخارىينىڭكى بەزى نۇسخىلىرىنىڭ ئۆزىدە بىسمىللاھىررەھمانىررەھىمچۇ يوق. لېكىن تەھقىق قىلغان كېيىنكى بەزى نۇسخىلاردا بىسمىللاھىررەھمانىررەھىم دەپچۇ بار. بىزنىڭ قولىمىزدىكى ھازىر ئوقۇۋاتقان سەھىھ بۇخارىينىڭكى بۇ نۇسخىسىدا بىسمىللاھىررەھمانىررەھىم دەپچۇ بار. دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، يەستەنكىفۇ دېگەن نېمە دېگەن گەپ دېسە، يەستەنكىفۇ دېگەن گەپ يەستەكبىرۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئاللا قۇرئانى كەرىمدە، «ۋە مەن يەستەنكىف ئەن ئىبادەتىھى.» كىمكى مانا ئاللاغا ئىبادەت قىلىشتىن ئۆزى ئىستىنكاپ قىلسا، ئىستىنكاپ قىلسا دېگەن ئىبن ئابباسنىڭ كۆز قارىشىچە، يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ ئۆزىنى چوڭ تۇتسا، يەنى ئۆزىنى چوڭ تۇتۇپ، مەن ئاللاغا مەن ئىبادەت قىلىدىغان كىشىمۇ؟ ئۇ نېمىتى؟ مەن دېگەن ناھايىتى كاتتا كىشى، مەن ئۇلۇغ كىشى، دەپ، ياكى ئۇ ئاللا دېگەن يوقتۇرسا، نەئۇزۇبىللا دېگەندەك، يەنى ئۇنىڭغا ئىبادەت قىلىپ بويسۇنغا ئۇنىماپتۇ، يەنى كاپىر بوپتۇ. ئاشۇنداق بولسا، بۇ ئايەتنىڭكى ئاخىرى دېگەندەك بىز ئۇ كىشىنى نېمىگە كىرگۈزىمىز؟ دوزاخقىچۇ كىرگۈزىمىز دېگەن مەزمۇن نېمە بار؟ ئايەت بار. ئەمدى يەستەنكىپ. بۇ، يەستەنكىپ دېگەن گەپ، يەنى يەستەكبىر دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى قۇرئانى كەرىمدىكى قىۋامەن دېگەن، بۇ گەپنىڭكى مەنىسى نېمە دېگەن گەپ دېسە، قىۋامىكۇم مىن مائايىشىكۇم دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇمۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نېمىسى ئۇ؟ گېپى. ئاللا قۇرئانى كەرىمدە، «ۋەلا تۇئتۇس سۇفاھە ئەمۋالەكۇم ئىلە ئەمۋالەكۇم التي جعل الله لەكۇم قىيامەن» دېگەن نېمە بار؟ ئايەتچۇ بار. يەنى سىلەر ئەقىلسىز، يەنى ئەقىلچۇ سىز، يەنى بالاغەت يەتمىگەن، ئەقىل ھوشى جايىدا بولمىغان، مېنى مالنى قىلسا ئۆزى تەسەررۇپ قىلماي بۇزۇۋالىدىغان، مېنى مۇنداق بىر كىشىلەرنىڭكى ئۆزىگە، مېنى كىشىلەرنىڭ ئۆزىگە سىلىنىڭ مېلىڭلىكى ئاللا تائالا سىلىگە ئۇ مالدا نېمە قىلغان؟ قىيام قىلغان. يەنى سىلەر ئۇ مالنىڭ ئۆزىدە مانا نېمە قىلغان؟ ئۇنى قىيام قىلغانكى، يەنى قىۋام. يەنى قىيام قىلغانكى ئۇ مالنىڭكى، ئۇ نېمە، ئۇ مالنىڭكى سىلىنىڭ تۇرمۇشىنىڭكى ئاساس مەئىشەت قىسمىچۇ قىلغان. قىلغان مالنىڭكى ئۆزىنى سىلەر ئەمدى ئۇنىڭكى ھېلىقى ۋاكالىتەن ساقلاپ بەرگەن ئادەم بولغاندىكىن، ئۇنداق كىشىلەرگە مالنى نېمە قىلماڭلار؟ بەرمەڭلار. قاچانكى ئۇلار نېمە بولسا ئاندىكىن، مانا ئەقىل ھوشى جايىدا بولسا، يا بالاغەت يەتكەن بولسا، ئاندىكىن نېمە قىلىڭلار؟ ئۇنىچۇ بېرىڭلار دەيدۇ. بۇ ئايەتتىكى ئەمدى، بۇ يەردە ئەسلى مەشھۇر قىرائەتنىڭ ئۆزى قىيامەن. ئىمام بۇخارىي مانا بۇ يەردە قىۋامەن دېدى. بەزى قىرائەتنىڭ ئۆزىدە بۇ ئايەتتە قىيامەننىڭكى ئورنىدا قىۋامەن دەپچۇ بار. شۇ ئىمام بۇخارىي بۇ قىۋامەن دەپچۇ تەپسىر قىلىش سەۋەبچۇ شۇ. ئەمدى ئۇ يەردە سىلىنىڭكى ماللىرىڭنى كى ئاللا سىل ئۈچۈن قىيام قىلدى دېدى. قىۋام، قىيام ھەر ئىككىلىسىنىڭ مەنىسى نېمە؟ ئوخشاش. نېمە ئوخشاش؟ ئوخشاش بولغاندىكىن بۇ يەردە قىيام قىلدى، يەنى قىيام. يەنى قىيام دېگەن نېمە؟ قائىم بولىدىغان، ئۇنىچۇ قىلىپ بېرىدىغان قىلدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى قىيامەن دېگەن گەپ، يەنى قىۋامەن مىمائاشىكۇم. يەنى ئاللا تائالا ھېلىقى سىلگە، سىلىنىڭكى ئۇ ماللىرىڭىزنى، سىلىنىڭ ماللىرىڭىزنى سىلىنى قىيام قىلدى دېگەن، سىلىنىڭكى تۇرمۇشۇڭنىڭكى ئاساس قىلدى. يەنى تۇرمۇشتا، يەنى ھايات كۆرۈش ئۈچۈن زادى قىلمىسا بولمايدىغان مۇشۇنداق ھالەتچۇ قىلدى. يەنى ئۇنى قالاپ بېرىدىغان، ئۇنى باقىدىغان، ئۇنى شۇ مۇھاپىزەت قىلىدىغان مۇشۇنداقچۇ قىلدى. دېگەن گەپ بۇ تۇرمۇشتىكى گەپ دەيدۇ. مانا مۇشۇنداق نەرسە كېرەكنىڭكى ئۇلىنىڭكى پۇل، گۈرۈچ ۋە ئۇنىڭ باشقا ئۆي ۋاق بىر نەرسە كېرەكلىرى بار. ئۇ نەرسە ئۇلىنىڭكى تۇرمۇشىنىڭكى نېمىسى بولاتتى، ئۇ ئاساس نېمىسى بولاتتى، ماددىسى بولاتتى. ئۇنداق مالنىڭكى ئۆزى سەھىھ، نېمە، ئەقىلسىز ئادەمگە بەرمەڭلار دېگەن گەپ دەيدۇ. يەنە ئاللا تائالا لەھۇننە سەبىلەن دېگەن ئاشۇ ئايەتچۇ بار سۈرە نىسانىڭكى ئۆزىدە. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى بۇ يەردە، يەنى لەھۇننە سەبىلەن دېگەن ئايەتنىڭكى ئۆزى بۇ يەردە نېمە دەيدۇ؟ يەنى ئۇلار ئۈچۈن نېمە بار؟ يول بولغان قەدەر. يول بولغان قەدەر دېگەن گەپ ئۇ ئاياللار ئۈچۈن يول بولغان قەدەر. ئاندىن كېيىن بۇنى نېمە قىلىڭلار؟ ئاشتاق، مانا، ھېلىقى ئايەتنىڭكى بېشىدا. ئايەتنىڭكى بېشىدا ئاللا تائالا نېمە دەيدۇ دېسە، ئاللا تائالا ئايەتنىڭكى بېشىدا شۇنداق دەيدىكى، ئەگەر ئاياللارنىڭكى ئۆزى كۆڭۈلسىز قىلىپ، ئۇ چاغدا ئاشۇنداق بىر ئىش قىلغان بولسا، يەنى ئوچۇق ئاشكارا ئاشۇنداق پاھىش، بەزىلەر كۆڭۈلسىز دەيدۇ، بەزى زىنا، ئاشۇنداق ئىشنى قىلىپ قالغان بولسا، بىر ئاياللىرىڭنىڭ ئۆزىنى، ئۇلارنىڭكى ئۆزىنى ئۆلگەن قەدەر ئۆيدىن چىقارماڭلار. ئۆيدىن چىقارماي، ئاشۇ يەردە ئۆلۈپ كەتكەن قەدەر ئاشۇنداق ئۆتىدۇ. ياكى بولمايدۇ، ئاللا تائالا ئۇلارغا نېمە قىلىدۇ؟ بىر يول قىلىدۇ. نېمە قىپتۇ؟ يول قىلغان قەدەر مۇشتاقچۇ قىلىڭلار. يا ئۆيدە تالاق چىقالمايسەن، ياكى ئۇنىڭكى ئورنىغا يەنە بىر نېمە قىلىدۇ؟ جازا قويۇپ بېرىدۇ، بىر يول. دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. بۇ يەردىكى سەبىلەن دېگەن، يەنى ئەر-رەجم لىسسەييىب ۋەل جەلد لىل بىكرى دېگەن گەپ. يەنى يا ئۇلارنىڭكى ئۆزىنى ئاشۇنداق گېپىڭىزگە ئۇنىماي، كۆڭۈلسىزلىك قىلىپ، ئاشۇنداق ئايەردە تۇرسا مايەردە تۇرىدىغان، ئاشۇنداق خاتا ئىشنى قىلىدىغان ۋە شۇنىڭدەك ئاشۇنداق خاتا ئىشنى قىلىپ، باشقا ئادەم بىلەن يۈرۈپ، مانا ئاشۇنداق پاھىش ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغىڭىزدا ئۆيدىن چىقالمايسىز ئۆلگەن قەدەر. ياكى بولمايدۇ، ئۇنىڭكى ئورنىغا ئاللا تائالا سىزگە بىر يول قىلىپ بېرىدۇ دېگەن يولنىڭ ئىسمى نېمە؟ يول قىلىپ بېرىش. ئەگەر ئۇ ئاياللارنىڭ ئۆزى ئەگەر بىر توي قىلمىغان قىز بالا بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا دەر ئۇرىمىز. ئۇنىڭغا نېمە؟ مانا سەييىب بولغان بولسا، سەييىب بىر قاتار توي قىلىپ چىققان بولسا يا توي قىلغانلار بولۇپ قالغان بولسا، ئۇنى رەجىم قىلىمىز. ۋە شۇنىڭدەك قىز بولۇپ قالغان بولسا، قىز بالىلارنىڭكى ئۆزى، مانا قىز ئوغۇل مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇنى ئۈچۈن رەجىم قىلىمىز دېگەننىچۇ گەپ بولىدۇ. ئاللا تائالا مانا بۇ ھېلىقى، مانا بۇ ھېلىقى نېمىنىڭكى ئۆزىنى، جىلدنىڭ ئۆزىدە ئاللا تائالا قۇرئانى كەرىمدىچۇ دېدى. ئەمما بۇنىڭكى ئۆزىنى، رەجىمنىڭ ئۆزىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ سۈننىتى ئارقىلىق بۇنىچۇ بەكەتتى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتنىڭكى يۇقىرىدىكى بۇ ئاياللارنىڭكى ئۆزى قەتئىي ئۆلگەن قەدەر ئۆيدىن چىقارماڭلار دېگەن گەپ ئۇ مەنسۇخ. ئۇ نېمە؟ ئۇ مەنسۇخ دەيدۇ. ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى باشقىسى، مەسنە ۋە سۇلاسە ۋە رۇبا. دېدى ئاللا تائالا. ئەمدى بۇ ئايەتنىڭكى ئۆزىدە ئاللا تائالا نېمە دېدى؟ فَإِنْ خِفْتُمْ أَلَّا تُقْسِطُوا. ئەگەر قورقساڭلار، ئۇلارنىڭكى ئوتتۇرىسىدىكى ئۆزىنىڭ، يەنى سىلەر مۇشۇنداق مۇشۇنداق ئۇرۇشۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىڭلار؟ ئىككىدىن، ئۈچتىن، ئىككى، ئۈچ، تۆتنى مۇشۇنداق ئالساڭلار بولىدۇ، دېدى. شۇنداقمۇ؟ بۇ ئالساڭلار بولىدۇ، دېدى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى ئۇ يەردە مەسنا ۋە سۇلاسە دەپ مۇشۇنداق رۇبائە دېدى. مۇشۇنداق نېمە قىلدى؟ ئاشۇنداقچۇ دېدى. دېگەندىكى بۇ يەردە مەسنا ۋە سۇلاسە ۋە رۇبا دېگەن نېمە دېگەن گەپ بۇ دەيدۇ. دېسە، مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا باشقا بولغان مۇپەسسىر ئالىملار دېدىكى، يەنى مەسنا دېگەن گەپ ئىسنەين، سۇلاسە دېگەن گەپ سالاس ۋە رۇبا دېگەن ئەربە دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. دەپ ئىمام بۇخارىي مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى ئەسلىدە مەسنا دېگەن گەپ، ئىمام بۇخارىي بۇ يەردە ئىسنەين دەپ قويۇپتۇ. ئىسنەين دېسىمۇ، لېكىن بۇنىڭكى مەنىسى تەھرا. نېمە دېگەن گەپ؟ مەسنا دېگەن گەپ ئىسنەين، ئىسنەين دېگەن گەپ. بۇ يەردىكى مەسنا ئىسنەين، ئىسنەيندىن نېمە قىلغان؟ ئۇنىڭدىن ئەدىل قىلىپ چىقىرىلغان. ئەدىل قىلىپ چىقىرىلغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە بولدى؟ ئەنە سۈپەت ۋە غەيرىي مۇنسىرىپ بولدى. شۇنىڭ بىلەن بۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى غەيرىي مۇنسىرىپ قىلىپ، شۇڭا مەسنا دەپ ئۇزۇنچە ئاشتاقچە ئوقۇيمىز. ئەمدى ئىمام بۇخارىي بۇ يەردە نېمە ئۈچۈن ئىسنەين، ئىسنەين دېمەي، ئىسنەين دەيدۇ دېسە، چۈنكى مەسنانىڭكى ئۆزىنىڭكى مەنىسىدىكى تەھرا بولۇشىنىڭ ئۆزى بۇ ئەرەبلەرگە نېمە مەشھۇر. مەشھۇر بولغاندىكى بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە ئىمام بۇخارىي بۇ يەردە ئىسنەين، ئىسنەين دېمەي، ئىسنەين دەپ بىر قاتار دەپ قويۇش سەۋەبچۇ شۇ. ئەمدى رۇبا نېمە؟ سۇلاس. سۇلاس شۇ. سۇلاس دېگەن سالاس دېگەن گەپ. ئەسلى سۇلاس دېگەن پۈتۈن پىكرى، پۈتۈن نەھۋىي ئۆلىمالىرىمىز ئىتتىپاقىدا سۇلاس دېگەن گەپنىڭ ئۆزى سالاسۇن، سالاسۇدىن يۆتكىلىپ كەلگەن. ئۇنىڭكى لەپزى بىر بولسىمۇ، مەنىسى ئىككى دېگەن. ئىككى بولغان بولغاندىكى بۇ ئېتىبارا ئۇ نېمە بولىدۇ؟ غەيرىي مۇنسىرىپ بولىدۇ ئەنە. ئىمام بۇخارىي بۇ يەردە يەنە بىر ئۈچنى تەھرا قىلماي، سالاس دەپ قويۇشنىڭ ئۆزى بۇ مەشھۇر بولغاندىكىن، شۇنىڭ كىپايە قىلىپ نېمە دېدى بۇنى؟ سالاسى دېدى دەيمىز. ئەمدى رۇباچۇ؟ رۇبانىڭكى ئۆزى بۇ ئەربە دەيدۇ. يەنى ئىمام بۇخارىي بۇ يەردە نېمە دەيدۇ؟ ئەربە، يەنى تۆت. يەنى تۆت دېگەن گەپ. ئەسلى مەنىسى تۆت، تۆت دېگەن گەپچۇ بولىدۇ. ئەمما بۇ يەردە ئىمام بۇخارىي ھازىر دېگىنىمىزدەك، بۇنى ئەربە، ئەربە دېمەسلىك ئۆزى مەشھۇر بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئەربە، يەنى ئۇنىڭ مەنىسى تۆت دېگەن گەپ بولىدۇ ئەسلى. تۆت، تۆت دېگەن بولسا تۆت. ئۇ چاغ تۆت، تۆت دەپ، يەنى ئانىڭ نېمە؟ ئىككى، ئىككى. يەنى ئىككى، ئىككىدىن بولسا مەنىسى ئۆزى بۇ يەردە تۆت بولغان بولىدۇ. ئۈچنىڭكى ئۆزى ئۈچ، ئۈچ بولسا ئىككىسى ئالتە بولغان بولىدۇ. ئالتە بولغاندىن كېيىن بۇ يەردە 10 بولغان بولىدۇ. ما تۆتنىڭ ئۆزى تۆت، تۆت دېگەن سەككىز، 18 دانە ئېلىنىدۇ دېگەن گەپ. مانا مۇشۇنداق مەنىنى نېمە قىلىدىغان، چۈشىنىدىغان ئادەملەر مەۋجۇت بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر سىلىنىڭكى ئۇنىڭغا ئادالەت قىلىشنى قورقۇپ قالساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئەھۋاللار يۈز بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسنەين، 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 رۇبا، مەسنا ۋە سۇلاس رۇبا دېگەن 18 دانە ئالساڭلارچۇ بولىدۇ. 18 ئالسا بولىدۇ دەيدىغان بەت مەزھەپتىكى بەزى ئازغۇن پىرقىلارچۇ بار. لېكىن بۇ مەنە ئۇنداقچۇ ئەمەس. نېمىشقا؟ چۈنكى بۇنىڭكى مەنىسى مۇشۇنداق بولسىمۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى سۆزى ئارقىلىق ئاشۇنداق مۇسۇلمان بولغان، يېڭىدىن مۇسۇلمان بولغان ئاشۇنداق بىر ئادەملەر بولغان بولسا، ئۇنىڭكى ياكى ئالتە، يەتتە، سەككىز ياكى 10 نەچچە خوتۇنى بولغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە سەن تۆتنى ئېلىپ قېلىپ ئىختىيار قىل، قالغىنى قويۇۋەت دېگەن نېمىلىرى بار، ھەدىسلىرىچۇ بار. ھەدىسلىرى بولغاندىن كېيىن بۇ ئايەتنىڭكى بۇ مەنىسىنىڭ ئۆزى تۆتكە قەدەر بولىدىكەن. تۆت قەدەر بولىدىكەن، شەرئىي مەنىسىنىڭ ئۆزى ئۇنىڭچۇ يۇقىرىچۇ بولمايدىكەن دېگەن گەپنىچۇ دەيمىز ئەمدى. يەنە ئىمام بۇخارىي دەيدىكى، ئىمام بۇخارىينىڭ باشقىسى، ئىبن ئابباسنىڭ باشقىسى، ئۆتۈپ كەتمەيدۇ، ئىشلەتمەيدۇ، ئۆتۈپ كەتمەيدۇ، ئەرەب رۇبادىن ئۆتۈپ كەتمەيدۇ. يەنى رۇبا، مەسنا، سۇلاسە، رۇبا دېگەن گەپ ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، خۇماس، سۇداس، سۇبا، سۇمان، مەسىلەن، ئۇشار دېگەنىدەك بۇنداق بىر نەرسە ئىشلەتمەيدۇ دەيدۇ ئەرەب. پەقەت مەسنا ۋە سۇلاسە ۋە رۇباكى قۇرئانى كەرىم بولغاندەك بۇنى ئىشلىتىدۇ. ئۇنىڭدىن باشقا نەرسە ئىشلەتمەيدۇ دەپ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ باشقا بولغان، نېمە، مۇپەسسىر ئالىملارچۇ مۇشتاق دېدى. ھەم ئىمام بۇخارىي مۇشتاقچۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن، ئۇنىڭدىن كېيىن ئەرەبلەرنىڭكى كالامىدا، مەسىلەن، خۇماس ياكى بولمايدۇ سۇداس، يەنى بەشتىن بەش، بەش ياكى ئالتە، ئالتە دەيدىغان بۇنداق بىر نەرسىچۇ يوق. يوق، لېكىن يەنە بەزى ھېلىقى ئەرەبلەرنىڭكى شېئىرى ۋە نېمىسىنىڭ ئۆزىدە مۇشۇ نېمىدىن، يەنى ئاشۇ ئىككىدىن 10غا كەلگۈچە باركەن. بۇ نېمە ناھايىتى ئاز دەيدۇ. ئەمما ئىمام بۇخارىي بۇنىڭ ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ئىختىلاپ باركەن. لېكىن ئىمام بۇخارىينىڭ كۆز قارىشىچە بۇ رۇبادىن باشقا ئۆتۈپ كەتكەن يا بەش، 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 ئالتە، يەتتە، سەككىز، ئۇنى ئىشلىتىدىغان ئىش يوق. پەقەت ئىككىدىن تۆتكىچىلىكچۇ بار دەپ قارايدۇ. بۇ بىر بابتۇر. وإن خفتم ألا تقسطوا في اليتامى. ئەگەر قورقساڭلار سىلەر، شۇنىڭدىن ئادالەت، يەنى ئادىل قىلالمىغايسىلەر يېتىملار ھەققىدە. يېتىم قىز-بالىلار ھەققىدە نېمە قىلالمايسەن؟ مانا ئادىلچۇ قىلالمايسەن. ئادالەتچۇ قىلالمايسەن، توغرىچۇ ئىشنىچۇ قىلالمايسەن. قىلالمىساڭلار نېمە دەيدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ يەنى فانكحوا ما طاب لكم. يەنى ئۇنىڭدىن باشقا، يەنى ئا قىز-بالىلاردىن باشقا يەنە بىر ئاياللارنى نېمە قىلىڭلار؟ ئېلىڭلار. دېگەن نېمە؟ ئايەت. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتتىكى مەنىسى نېمە؟ بۇ نېمە؟ بۇ نېمە؟ بۇ ياتاما دېگەن نېمە دېگەن گەپ بۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدە دەيدۇ ئەمدى. بۇ يەردە وإن خفتم ألا تقسطوا في اليتامى. في اليتامى. ئەگەر قورقساڭلار سىلەر يېتىم بالىلارنىڭكى ھەققىدە ئادىل قىلىشتىن، ئادىل قىلالماسلىقتىن قورقساڭلار، ئۇ چاغدا نېمە قىلدى، نېمە دەيدۇ؟ يەنى ئۇنىڭدىن باشقا ئاياللارنى نېمە قىلىڭلار؟ ئېلىڭلار دېگەن گەپ. ئۇ يېتىم بالىلارنى ئالما، يېتىم قىز بالىلارنى ئۆزىنىڭكى، سېنىڭ قولۇڭدا بار، ئۇنى باشقىنىچۇ ئېلىڭلار دېگەنچۇ گەپ بولدى بۇ ئايەتتە. ئۇنداق بولغاندا بۇ ئايەتنىڭ مەنىسى نېمە؟ دېسە، ئەمدى ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. جەزمەن بىر ئادەم بېرىتتى، شۇ ئادەمنىڭ قېشىدا بىر يېتىم قىز بالا بېرىتتى. يەنى بۇرۇنقى دەۋرىمىزدە ئۇرۇش، تالاش، ئاشۇنداق، ئۆلۈپ كېتىدىغان، ئاشۇنداق ئاتا-ئانىسىنىڭ ئىشى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يېتىم بالىلارنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھازىرقىدەك دۆلەت ئەمەس، شەخسىي ئادەم نېمە قىلدى؟ ئۇ چاغدا جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە ئاشۇنداقچۇ باقتى. ياكى ئىپتىدائىي ئىسلامدا مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۇلار مانا باقتى، يەنى ئۇھۇد ئۇرۇشىدا بىراقلا 70 نەچچە ئادەم ئۆلۈپ كەتكەن. يەنى 70 نەچچە ئائىلە ئۇ يەردە نېمە، بالىلارنىڭكى ئائىلە يېتىم قالدى دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر بىر ئادەمنىڭكى ئۆزى، دۆلەتنىڭكى ئۇ چاغدا ئۇنى باشقۇرۇپ نېمە قىلغان نېمىسى يوق. ئۇنداق بولغاندىكىن ھەر بىر ئادەم شۇ ئاتىسى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ بالىلارنى، ئوغۇل بالىلار، قىز بالىلار ھەممىنى ئەكىپ بېقىپ مۇشۇنداقچۇ قىلدى. قالدىكىن لەھۇ دېگەن گەپ، ئىندەھۇ دېگەن گەپ. لانىڭكى ئىندە مەنىسى كەلگەن. يەنى شۇ ئادەمنىڭ نەزىرىدە بىر يېتىم قىزىچۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم بۇ قىز بالىنى نېمە قىلماقچى بولىدۇ؟ نىكاھ قىلماقچىچۇ بولىدۇ. ۋە بولىدۇ بۇ قىز بالا ئۈچۈن ئەزق. بىر خومىچۇ، دەرىخىچۇ بولىدۇ. يەنى بېغ بولىدۇ، خوما. يەنى پۇل بولىدۇ دېگەن گەپ. يەنى ئاساس، يەنى باي قىز بالا ئىكەن، ئاتىسى، ئۆزى، ئاتىسىنىڭكى مېلى بىلەن. شۇنىڭ بىلەن مۇشۇنداق بولىدۇ. بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بېرىدۇ بۇ ئادەم، تۇتىدۇ بۇ ئادەم بۇ قىز بالىنى، مانا ئاشۇ مېلىنىڭ جەھىتىدە تۇتۇۋالىدۇ. يەنى مېلىنىڭ جەھىتىدىن ئەلەي دېگەن، لى دېگەن گەپ. شۇ مېلىنىڭكى جەھىتىدىن، ئاشۇ ئەزق دېگەن خومىسى بار. ھە، ما قىز بالىنىڭ ما يەردە بىر مۇنچە خوما باغلىرى بار. ئۇنداق بولغان تەييار بۇ دېگەن نېمە؟ ئىقتىساد، پۇل، تۇرمۇش، يېمەك-ئىچمەك بولىدۇ دەپ، ئاشۇنىڭكى سەۋەبىدىن ئاشۇ يېتىم قىز بالىنىڭ ئۆزى، بېقىۋاتقان قىز بالىلارنىڭ ئۆزى، ئۆزى تۇتۇۋالغان گەپ. باشقا ئادەمگىچۇ ئەگىۋەرمەيدىغان گەپ. ئەگىچۇ بەرمەيدىغان گەپ. ۋە بولمايدۇ ئاندىن كېيىن بۇ قىز بالا ئۈچۈن ئۇ ئادەمنىڭ نەپسىدىن ھېچقانداق بىر نەرسە بولمايدۇ. قانداق قىلىدۇ؟ ئۇ ئادەم ئۆز نەپسىدىن مەن ئالماقچى بولغان بولسا، بۇ ئادەم ئۇ قىز بالىغا بىر مېھرى دەيدىغان نەرسە بەرمەيدۇ دەيدۇ. بەرمەي، ئۇ ئەكە ئەمدى چوڭ بوپتۇ، باي ئىكەن، پۇل باركەن، ئۇنىڭدىن باشقا بۇ قىز بالا چىرايلىق، ئۇنى تەييار ھازىر مەن ئەر تەگكۈدەك بوپتۇ، ئۇنىڭدىن كېيىن مەن خوتۇن قىلاي دەپلا، ئاشۇ ئاپىرىپ نىكاھ قىلىپ خوتۇن قىلىۋالىدۇ دەيدۇ ئەمدى. خوتۇن قىلىۋالىدۇ. خوتۇن قىلىۋالغاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا مانا بۇ توغرۇلۇق تۆۋەنكى ئايەتنى نېمە قىلدى؟ چۈشتى. چۈشىدۇ. نېمە دەپ؟ ئەگەر قورقۇپ قالساڭلار، شۇكى ئادالەت قىلالمىغايسىلەر يېتىم قىزلار ھەققىدە. يەنى ئادالەت قىلالمىغايسىلەر يېتىم قىزلار ھەققىدە دېگەن گەپ. يەنى سىلەر ئۇ قىز بالىنى ئالماقچى بولساڭلار، شۇ بېقىۋاتقان قىز بالىلارنىڭ ئۆزىنى، ئۇنىڭغا ئادىل قىلىش نېمىتى؟ قانداقكى باشقا قىز بالىلارنى، باشقا ئايالنى ئالسىڭىز، ئۇنىڭغا قارىتا، ئۇنىڭغا قانچىلىك مېھىر بەرگەن بولسا، ئۇ چاغىڭىزدا ئۇنىڭغا مېھىر بېرىسىز. ئۇنىڭكى ۋەلىسى بىلەن دېيىشىپ، ئاندىن كېيىن مېھىرچۇ بېرىدىغان گەپ. ئاندىن كېيىن بۇ ئادالەت بولىدۇ ئەنە. ئۇمۇ رازى بولىدۇ، بۇمۇ رازى بولىدۇ، بۇ ئادالەت شۇ. ئەمدى يېتىمغا كەلگەن ۋاقتىڭىزدا سىز ئۇنداقچۇ قىلمايسىز. قىلماي ئاندىن كېيىن مەن مۇشۇنداق بىر نەرسە بەرگۈم كەلمەي، مېنىڭ تەييار ھېچكىم ئىگىسى يوق بۇنىڭ، ئۇنىڭدا ئۈستىگە. مەن بىر ئۆزۈم خوتۇن قىلىۋالاي بۇنى، دەپ، ئاندىن كېيىن ھەقىقىي تەقۋا مۇتتەقى بولغان ئادەم، ھەي، مەن ئادالەت قىلالمايمەن، نېمە بۇ؟ خاتا ئىش قىلىپ قالىمەنمۇ؟ زۇلۇم قىلىپ قويمايمەن دەپ ئادەم نەپسى شۇنىڭغا بولىدۇ. مۇشۇنداق بولسا، ئاندىن كېيىن نېمە دەيدۇ ئاللا تائالا؟ بۇنى قىلىپ قويۇپ، باشقا خوتۇننىچۇ ئېلىڭلار. ياكى ئۇنىڭغىمۇ باشقا قىز بالىلار، باشقا ئاياللارغا ئېلىپ قالساڭلار، قانچىلىك مېھىر بەردىڭلار، ئۇنىڭغىمۇ شۇنداق بېرىڭلار، دېگەن نېمە ئايەت. دېدى ئۇرۋە ياكى ھىشام، بېرىتتى شۇ ھېلىقى قىز بالا شۇ ئادەمنىڭكى مانا ئورتىغا ئىدى، شۇ نېمىدە، ئېزىقتا. شۇ نېمىسىدە، ئاشۇ ھېلىقى بېغىدا ۋە ئۇ ئادەمنىڭكى مېلىدا. ئەمدى ئۇ قىز بالىنىڭكى بېغى بولغاندىن كېيىن خورما باغ. ئادەم مېلى بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم ھەر ئىككىسى ئارىلاشتۇرۇپ، مۇشتاقچۇ ئىككىسى ئورتاق بولىدۇ ئەمدى. مۇشتاقچۇ بولىدىغان گەپ. بولغاندىن كېيىن قانداق قىلغاندىن كېيىن، ھەي، مانا ئېلىپ قالغان بىلەن ئانىغا نېمە ئۇ؟ مېھرىنى بەرمىسەم بولماي، بەرمىسەم بولىدىغان، ھېچكىمنىڭ قانداق تەييارنى مېنىڭكى تەربىيەلەۋاتقان بولغاندىكىن نىكاھ قىلىپ خوتۇن قىلاي دەپ مۇشتاقچۇ ئىش بولىدۇ. ئەگەر مۇشتاق بولۇپ قالسا، ئاندىن كېيىن نېمە دېگەن گەپ؟ باشقا خوتۇننى ئېلىڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنە ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبن شىھاب. خەۋەر بەردى ماڭا ئۇرۋەت زۇبەير. شۇنداق دەپكى، جەزمەن ئۇرۋەت سورىدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن، ئاللا تائالانىڭكى، «وإن خفتم ألا تقسطوا في اليتامى فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع.» ئەگەر يېتىملار ھەققىنىڭ ئۆزىدە ئادالەت قىلماسلىقنى قورقۇپ قالساڭلار، قورقۇپ قالساڭلار نېمە دېگەن گەپ؟ بەزىلەر دەيدۇ، بۇ يەردە خىپتۇ دېگەن گەپ، قورقۇپ قالساڭلار دېگەن گەپ، گۇمان قىلىپ قالساڭلار. ياكى بولمايدۇ، ئۇنىڭكى شۇنداق ئىكەنلىكىنى ئۆزى بىلىپ قورقۇپ قالساڭلار دېگەن گەپ. بۇنداق بولسا، يەنى ئىككى خىل نېمە قىلىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە دەرھال بۇ قىز بالىنى ئالماي، ئۆزۈڭ نەپسى ئانى تارتسىمۇ، نەپسىڭگە قارشى كۈرەش قىلىپ، باشقا خوتۇننى ئىچكىرى ئالامسەن، باشقا ئايالنى ئېلىڭلار، دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى ئايەتتە. دېگەندىكىن، بۇ نېمە دەپ سوراپتۇ ئەمدى؟ دېگەندىكىن، ئۇرۋە ما بۇ رىۋايەتتە شۇڭا دېدى ئۇ ئائىشە، ھەي سىڭلىمنىڭكى ئوغلى، ما يېتىم بالا، ما يېتىم قىز. يېتىم دېگەن نېمە؟ يېتىم قىز دېگەن بالاغەت يېتىشنىڭكى ئالدىدا بولغان، ئاتىسى ئۆلۈپ كەتكەن بالىنىڭكى ئۆزىنى ئىسلام دىنىمىزدا يېتىم دەيدۇ. ئەمما بۇنىڭكى مەيلى، ئاپىسى بولسىمۇ مەيلى. قالغان تۇغقانلىرى بولسىمۇچۇ مەيلى. ئەمما ئۇ شۇنداق بالاغەت يەتكەندىن كېيىن شەرئىيدە ئۇ يېتىم بولمايدۇ. نېمە بولمايدۇ؟ ئۇ يېتىم بولمايدۇ. ئەمدى بۇ يېتىم قىز بالا بولىدۇ، بۇ يېتىم قىز بالا ئۆزىنىڭكى ۋەلىسىنىڭكى قۇچىقىدا بولىدۇ. يەنى ئۆزىنىڭكى ۋەلىسى نېمە دېگەن گەپ؟ ئۆزىنىڭكى ۋەلىسى دېگەن شۇ قىز بالىغا ئىگە چىقىپ، بېقىپ، ئاشۇنداق قىلىۋاتقان، ئاشۇ ئادەمنىڭكى قۇچىقىدا دېگەن شۇ تەربىيىسىدە. ئۆيدىچۇ تەربىيەلەپ مۇشۇنداقچۇ بولىدۇ. مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بولىدۇ. شۇنىڭ بىلەن مانا ئورتاق قىلىدۇ بۇ ئايال، بۇ قىز بالا ئۇ ئادەمنى، ئۇ ئادەمگە ئورتاقچى بولىدۇ. ئۇنىڭكى مېلىدىن بولىدۇ، ئورتاق بولىدۇ. يەنى ئۆزىنىڭكى مېلى بولىدۇ. ئۆزىنىڭ مېلىگە قاراشقا، ئادەم مېلىگە يەنە قوشۇلۇپ، بۇنى ئورتاق بولۇپ قالغان گەپ. ئورتاق بولۇپ قالغاندا قانداق بولىدۇ؟ بۇ قىز بالا ئاشۇنداق بولغاندىكىن، شۇنىڭ بىلەن قىزىقتۇرىدۇ بۇ ئادەم ئۇنىڭكى مېلى ۋە گۈزەللىكى. قاراپ باقسا پۇل بار، ئۇنىڭ نېمە بار، ئۇنىڭدا خورما باغ بار، تەييار چىقىپ تۇرىدۇ، نەچچە تون، نەچچە تون. ئۇنىڭدىن باشقا ناھايىتى كېلىشكەن، چىرايلىق. ئاندىن كېيىن مەن بۇنى بىر خوتۇن قىلاي، دەيدۇ. شۇڭا ئىرادە قىلىدۇ، بۇ قىز بالىنىڭكى بېقىۋاتقان ئاشۇ، قاراۋاتقان ئاشۇ، ئىگىدارچىلىق قىلىۋاتقان ئاشۇ كىشىنىڭكى ئۆزى، مانا ئۇنى ئېلىشقا، شۇنىڭسىزكى مانا ئادالەت قىلاي ئۇنىڭكى مېھرىدە. ئۇنىڭ مېھرىدە ئادالەت قىلماسلا ياكى مېھرىنى بەرمەيلا، تەييار ھېچكىم ئۇقمايدۇ، ئەكېلە دېسە ماقۇل دەپ دېگەن خوتۇنۇم بولىدۇ، دەپ بۇنى نېمە قىلىدۇ، ئۇنى مېنىچۇ ئىرادىچۇ قىلىدۇ. شۇنىڭ بىلەن توغرا بولغان بولسا قانداق قىلدى؟ توغرا بولغان بولسا، بېرەتتى ئۇ ئادەم شۇ قىز بالىغا، مانا ئۇ بىر نېمىسىنى ئوخشىتىپ بەردى. شۇ قىز بالىغا ئۇ ئادەمنىڭ غەيرى. ئەگەر ئۇ قىز بالا بار ئادەمنىڭكى باشقىسى ئەرگە يۈرۈپ قالسا قانداق قىلاتتى؟ ئۇنىڭغا باشقا بىر مېھرى بېرەتتى. ئۇنىچۇ بەرمەيتتى ئەگەر ئادالەت. ئۇنىچۇ نېمە قىلدى، ئۇنى بەرمەيتتى. ئەگەر ئادالەت بولسا مۇشۇنداقچۇ قىلاتتى. ئۇنىچۇ قىلمايدىغان گەپ. ئۇنىچۇ قىلمايدىغان گەپ. شۇڭا نېمە قىلىندى ئاندىن دەيدۇ، ئائىشە. توسۇلدى بۇ ئادەملەرنى ئۇلارنىچۇ ئېلىشقا. ئۇلارنىچۇ ئېلىشقا نېمە قىلدى؟ توسۇلدى. نېمىشقا؟ چۈنكى ئىسلام دىنىمىزدا نىكاھنىڭكى رۇكنى نېمە؟ پەرزى تۆت ياكى بەش. بىرسى، ئىككىسى، ھەر ئىككىلىسىنىڭ ئۆز ئىختىيارى بىلەن ئالدىم، تەگدىم دېيىش. يەنى ھەر ئىككىلىسىنىڭ مەۋجۇتچۇ بولۇشى، ئۇ ئىككىسىنىڭكى ئاغزىدىن مۇشۇ گەپنىڭچۇ چىقىشى. يەنە بىرسى مېھرى. مېھرى، تويلۇق دېگەن نەرسىچۇ بولۇشىچۇ كېرەك. بۇ بولمىسا قەتئىي نىكاھچۇ بولمايدۇ. يەنە بىرسى شاھىت، نېمە؟ گۇۋاچى. مانا مۇشۇ تۆت نەرسە ئارقىلىق نىكاھ دېگەن نەرسە كېرەكنىڭ ئۆزى ۋۇجۇدقا چىقىدۇ. ئەمدى بەزى ئۆلىمالار مانا ۋەلىينىڭكى ئىزنى، رۇخسىتى بولۇشى كېرەك، ئۇ بۇ دەيدۇ. بۇ ئىختىلاپ بولغان بىر مەسىلە. لېكىن نىكاھنىڭكى ئاساس نېمە قىلغان، ئۇنى ۋۇجۇدقا ئەچىقىدىغان تۆت دانە تۈركنىڭكى نېمىسىچۇ مۇشۇ تۆت. ئۇنداق بولغاندىكىن، بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بەرمەي، ئۇ ئادەمنىڭ ئۆزىنى ئېلىۋالغان بولسا، ئۇنىڭكى رۇكنىنى يوق قىلغان بولىدۇ. بۇنىڭ بىلەن نىكاھ بولمايدۇ. شۇڭا بۇنى نېمە قىلغان؟ ئۇنىچۇ توسقان. مانا توسۇلدى ئۇ ئادەمنى شۇكى ئاغايلار ئۇلار، ئۇ قىز بالىلارنى ئاغاي، مەگەر شۇكى ئادالەت قىلغايلار ئۇلار، ئۇلار ئۈچۈنچۇ ئادالەت قىلغاي. يەنى ئاغىڭىز بولسا، سىز ئۇ چاغىڭىزدا قالغان باشقا يەردە بىر قىز بالىنى، بىر ئايالنى ئالماقچى بولسىڭىز، قانداق قىلغان بولسىڭىز شۇنداقچۇ ئالىسىز. مانا مېھرىنى بېرىسىز، توي قىلىپ بېرىسىز، رەسمىي ھۆرمىتىنىچۇ قىلىسىز، ئاندىكىچۇ بولىدۇ دەيدۇ. ۋە يەتكۈزىدۇ. بۇ ئادەملەر شۇ قىز بالا ئۈچۈن، ئالماقچى بولغان قىز بالا ئۈچۈن، مانا ئۇلارنىڭكى ئادەتلەرنىڭ ئەڭ ئۈستۈن دەرىجىگە يەتكۈزىدۇ. نېمىدىكى؟ مېھىردىكى. مېھىردىكى ئەڭ يۇقىرى بىر ئادىتى بار. ئاشۇ يەردە شۇ قىز بالىلار توي قىلىۋاتقان شۇ ياشاۋاتقان شۇ دەۋر ماكان، شۇ زاماننىڭ ئۆزىدە. قانداق؟ مانچە پۇل دەپ. بۇنىڭكى يۇقىرى، تۆۋىنى، نورمال، تۆۋىنى بولىدۇ. ئۇنداق بولغاندا بۇ ئادەم ئاشۇ قىز بالىنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئەڭ يۇقىرىنىچۇ بېرىدۇ. مەسىلەن، 5000 بەرسە، ئۇ چاغىڭىزدا نورمال، 15000 بەرسە، ئۇنىڭ يۇقىرى، 20000 بەرسە، ئۇ چاغىڭىزدا ئەڭ يۇقىرى. ئۇ چاغىڭىزدا نېمە قىلىدۇ بۇ ئادەم؟ 20000 بېرىدۇ. مۇشۇنداقچۇ بېرىدۇ. بۇنىڭ ئۈچۈن يەتكۈزىدۇ. مانا بۇنىڭ يەتكۈزگەندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ ئۇ چاغىڭىزدا؟ ئۇ چاغىڭىزدا ئاسىچۇ بولىدۇ. نېمىسى بولىدۇ. شۇڭا بۇيرۇلدى ئۇ ئادەملەرنى شۇ ئاغايلار ئۇلار، ئۇلارنىڭكى، ئۇلار ئۈچۈن ئاياللاردىن نېمە قىلغاي؟ ئاياللاردىن مانا ئۆزىگە تايىپ بولغاي. يەنى ئۆزى كۆڭلى چۈشكەي. يەنى ئاسان بولغۇدەك گەپ. ئۆزىچۇ يارىغاي ئۇ ئاياللارنىڭ ئۆزى. مانا ئۇلاردىن باشقا. ئۇلاردىن نېمە؟ قىز بالىلاردىن باشقا شۇنى ئاغاي. دەپ مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى دېدى. ئەمدى ئەگەر ئۇنى زۇلۇم ئاشۇنداق قىلىپ قالسا، ئۇنى باشقىسىنى ئېلىش كېرەك. ئەگەر ئانى يەتكۈزۈپ تازا ئوبدان قىلىپ ئالىمەن دېسە، ئۇ چاغدا بولىدۇ، دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى فەئۇمىرۇ دېگەن گەپ، ما گەپ مۇتتەسىل ئەمەس. ئەگەر ئۇنى قىلالمىسا، ئاندىن كېيىن نۇھى ئۇلارنى توسۇلدى، ئۇلارنىچۇ ئېلىشقا توسۇلدى. توسۇلۇپ، ئاندىن كېيىن مۇنداق قىلسا بولىدۇ. شۇنىڭ بىلەن ئۇنى توسۇلغاندىن كېيىن ئۇلارنى ما قىز بالىدىن باشقا، ئادالەت قىلالمىغاندىن كېيىن ما قىز بالىدىن باشقا، باشقا خوتۇن ئالسۇن. ئىككىلەپ ئالامدۇ، ئۈچلەپ ئالامدۇ، باشقىنىچۇ ئالسۇن دېگەنچۇ گەپ بولىدۇ. ئايەتنىڭ مەنىسىچۇ ئاشۇ دەيدۇ ئەمدى. خىپتۇم دېگەن گەپچۇ شۇ دەيدۇ. دېدى ئۇرۋە، دېدى ئايشە. ۋە جەزمەن ئادەملەر پەتىۋا سورىدى، ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مۇشۇ ئايەتتىكى نېمە قىلدى؟ پەتىۋا سورىدى. پەتىۋا سوراپ، ئەمدى بۇنىغۇ مۇشۇنداق قىلىدىكەنمىز، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق ئۆلۈپ كېتىپ قالسا، بۇنى قانداق قىلىمىز، بۇنىڭكى مىراسى قانداق بولىدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، مانا ئاللا تائالا تۆۋەنكى ئايەتلەرنى نېمە قىلدى؟ مانا چۈشۈردىكى ۋە يەستەفتۇنەكە فىننىسا دېگەن مۇشۇ ئايەت نېمە قىلغانتى؟ چۈشۈرگەنتى. چۈشۈردى دەيدۇ. يەستەفتۇنەكە فىننىسا دېگەن ئايەتنى چۈشۈردى. ئاياللار نېمە ئۈچۈن؟ ئەمدى دېدى ئايشە، ئاللا تائالانىڭكى يەنە بىر ئايەتتىكى سۆزىكى، ۋە تەرغەبۇنە ئەن تەنكىھۇننە دېگەن قىزىقىسىلەر شۇكى، ئۇلارنى نېمە قىلغايسىلەر؟ ئاغايسىلەر. ئېلىشقا نېمە قىلسا، قىزىقىسىلەر دېگەن نېمە دېگەن گەپ بۇ يەردە تەرغىبۇ دېگەن گەپ دېسە، يەنى رەغبەتۇ ئەھەدىكۇم ئەن يەتىمىھى دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى بۇ رەغەبە دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئەرەب تىلىدا ئىككى خىل مەنە ئىشلىتىلىدۇ. بىرسى رەغەبە دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قىزىقتى دېگەن مەنىدە. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئاخىرىدا ئەلا كېلىدۇ. رەغەبە ئەلەيھى كېلىدۇ، ئۇ چاغ قىزىقتى. ئۇنى ياكى يەنە بىر مەنى بار، يۈز ئۆرۈدى. يۈز ئۆرۈدى دېگەن مەنى ئۈچۈن رەغەبەنىڭ ئاخىرىدا كەينىدىنلا ئەن كېلىدۇ. ئەن كەلگەن ۋاقتىدا بۇنى يۈز ئۆرۈدى دېگەن نېمە بولىدۇ؟ مەنىچى بولىدۇ. ما يەردە ئەمدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا بۇ يەردىكى تەرغىب قىلسا شۇكى، ئۇنى نېمە قىلغايسەن؟ ئاغايسىلەر. ئاغايسىلەر دېگەن يۈز ئۆرۈسە دېگەن گەپ بولىدۇكى، مانا سىلىنىڭكى بىرىڭنىڭكى ئۆزىنىڭكى يېتىم قىزلىرىدىن يۈز ئۆرۈگەن، يۈز ئۆرۈگەندەك يۈز نېمە قىلسا يۈز ئۆرۈسىلەر دېگەن بولىدۇ، شۇ گەپ بولىدۇ. بۇ يەردە تەرغىبنىڭ مەنىسى، ئۇ يەردە ئەن دېگەن، ئۇ يەردە ئەن تەنكىۋىدە ئەن ۋار، ئۇنداق يۈز ئۆرۈ دېگەن گەپچۇ بولىدۇ دەيدۇ. مانا ئول بىر زاماندىكى قانداق بولىدۇ؟ ۋە قىزىقمايسا شۇكى ئاغايسا ئۇلارنى دېگەن گەپ، دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ ئول بىر ۋاقىتتا بولىدۇ، ئۇ قىز بالا مېلى ئاز بولىدۇ. گۈزەللىكىچۇ ئاز بولىدۇ. ئۇ چاغ گۈزەللىكى ئاز، مېلى يوق، يا پۇل بار ئاز بولسا، ئۇ چاغ نېمە قىلمايسەن، ئۇنى قىزىقمايسەن. قىزىقمايسەن، ئالمايسەن دەيدۇ. دېدى ئايشەم شۇنىڭ بىلەن توستى بۇلارنى. ئەمدى ئەگەر قىز بالىنىڭ ئۆزى پۇلى جىق بولسا، گۈزەل بولسا، موككىدە ئېۋالاي دەپ قىلىسىز، ئادالەت قىلماستىنلا، مانا بۇنى توستى. ئەمما ئۇ قىز بالىنىڭ ئۆزى، سەن سەتەرەك، مېلى يوق بولۇپ قالسا قانداق قىلىسىز، ئۇنى ئالمايسىز. ماڭا ماڭژۇكى بولىدۇ بۇ، نېمە قىلىمەن بۇنى ئېلىپ؟ دەپ مۇشتاقچۇ قىلىسىز. ئاندىن كېيىن بۇنى قانداق قىلدى بولىدىكەن؟ ئۇلارنى توسۇلدى، شۇكى ئۇلار ئاغاي. مانا، شۇكى ئاغاي، ئاندا بىر قىزنىڭ يۈز، مانا، نېمە قىلىدۇ؟ قىزىقىدۇ ئۇنىڭكى مېلىدا ۋە گۈزەللىكىدە. ئاياللارنىڭكى يېتىملىرى ھەققىدە نېمە قىلىدۇ؟ قىزىقىدۇ. بۇنىڭدىن نېمە قىلدى ئۇنىڭدىن؟ مانا بۇنىڭكى ئۆزىنى ئېلىشنى توستى. بۇ گۈزەلكەن، مېلى باركەن، ئۇنداق بولسا ئاسان بولىدىكەن، ئالماڭ. شۇ ئالماڭ. مەگەر ئادالەت بولسا، ئادالەت قىلالىسىڭىز، ئۇنىڭ مېھرى ھەققىنى بەرسىڭىز، يەنە سىزنىڭ كۈچىڭىز بولمىغان باشقا بىر ئادەمنىڭكى قىزىقىدەك بولغان ۋاقىت ئۆزىدە، ئانا شۇ مۇئامىلە قانداق قىلسىڭىز، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇنداق قىلىپ، مېھرىنى دېيىشىپ، قانچە پۇل بولسا ئەڭ يۇقىرى دەرىجىگە بېرىپ، ئاندىن كېيىن، نىكاھنى قىلىپ، تويلۇقىنى قىلىپ، ئاندىن قىلسىڭىز، ئۇ چاغ ئالسىڭىز شۇ بولىدۇ. مانا ئۇلارنىڭكى، مانا قىزىق، نېمە ئىش قالسا، مىن ئەجلى رەغبەتىھىننە ئەنھۇننە. مانا ئۇلارنىڭكى يۈز ئۆرۈگەنلىك جەھىتىدىن ئۇ قىز بالىدىن قاچانكى ئۇ قىز بالىلار مېلى نېمە بولسا، ئاز بولسا ۋە گۈزەللىك ئاز بولسا. مانا نېمە بولىدۇ؟ يۈز ئۆرۈيدۇ. ئۇنىچۇ ئالمايدۇ. شۇنىڭ بىلەن ئۇنى بۇنداق بىر ئىش بولۇپ قالسا، ئۇنى دەرھال ئالماڭلار. قانداق قىلىڭلار؟ باشقا خوتۇننى ئېلىڭلار. ئىككىلەپ ئالامسىلەن، ئۈچلەپ ئالامسىلەن، تۆتلەپ، تۆت، تۆتتىن ئالسۇن، تۆت ئالساڭلارچۇ بولىدۇ، تۆت كىشىلىك. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. بۇ سۈرە نىسانىڭكى، بۇ يەردىكى ئىككىلەپ، ئۈچلەپ دېگەن ئايەتنىڭكى ئۆزى پەقەت يېتىملار ھەققىنىڭ ئۆزىدە، يەنى بۇ ئىككى، ئۈچ، تۆت دېگەن مۇشۇنداق ئايالنى ئېلىشنىڭكى ئۆزى، بۇ بىر نورمال بىر ھالەتتە بولىدىغان بىر ئەھۋال ئەمەس. بۇ قاچانكى شۇنداق بىر جەمئىيەتنىڭ ئۆزىدە مانا ئاياللار مانا جىق بولۇپ كەتكەن، شۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەرلەر جىق ئۆلۈپ كەتكەن، ئۇنىڭغا ئىگە چىقىدىغان ئادەم يوق. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن مۇشۇنداق بىر ئەھۋال يۈز بەرگەن ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن قانداق قىلىڭ ئۇنى ئىككىدىن ئىككىنى ئالامسىز، ئۈچنى ئالامسىز، تۆتنى ئالامسىز، تۆت كىشىلىك بولىدۇ. ئۇنىڭدىن يۇقىرىسى بولمايدۇ دەپ بۇنى نېمە قىلغان، ئۇنى يولچۇ قويغان. ئۇنى يول قويغان. بۇ نورمال بىر ھالەتتە بولۇش دېگەن گەپ ئەمەس بۇ. ما ئايەتنىڭ ئومۇمىي مەزمۇنى شۇ، شۇنى بىلدۈرىدۇ. شۇ ئايەتنىڭ چۈشىنىڭ ئۆزى شۇ، شۇ. ئاشۇنى شۇ بىلدۈرىدىغان گەپ. دەيدۇ. مانا بۇ يەنە ئاللا تائالانىڭكى ويسألونك في النساء قل الله يفتيكم فيهن وما يتلى عليكم في الكتاب دېگەن ئايەت ئەمدى. مۇشۇ ئايەتنى چۈشۈرۈپتىكەن. شۇ ئايەتتە ما قلتم لهن وترغبون أن تنكحوهن دېگەن ئايەت چۈشۈپتىكەن. وإن خفتم ألا تقسطوا في اليتامى فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع. مانا بۇ، من كان فقيرا فليأكل بالمعروف فإذا دفعتم إليهم أموالهم فأشهدوا عليهم دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر، تەپسىرىنىڭ بابىدۇر بۇ، دېدى. ئاللا تائالا بۇ ئايەتتە بىر ئادەمكى بولسا، ئۇ ئادەم كەمبەغەل بولغان بولسا، يەنى يېتىم بالىلارنى نېمە قىپتۇ؟ بېقىۋالغان ئادەم ئۆزى كەمبەغەل ئىكەن. قول ئىلكىتىشى يوق، بايچۇ ئەمەسكەن. ئۇنداق بولسا نېمە دەيدۇ ئاللا تائالا؟ فَلْيَأْكُلْ بِالْمَعْرُوفِ. يېسۇن بۇ ئادەم شۇ يېتىمنىڭكى مېلىنىڭ ئۆزىنى مەرۇپ شەكىلدىچۇ يېسۇن. يەنى ئۆزىنىڭكى ئاشۇ يېتىم بالىلارنىڭ ئۆزىنىڭ مانا ئىش ھەققى ياكى ئۆزى بىلەن يېگەن بولسا مالنىڭكى، يېمەك ئىچمەك، ئۇنىڭغا قارىتا بىر بارا يا بەش جان بولسا مانچىلىك يەتتە، ئالتە بولسا مانچىلىك، ئانداق بولغاندىكىن شۇنىڭغا قارىتا مانچىلىك قوشۇپ مانداق نېمە قىلسۇن، ئۇنى شۇ يېسۇن. قاچانكى دەيدۇ، مانا ئاللا تائالا ئۇلارغا ئۇلارنىڭكى ماللىرىنى بەرمەكچى بولساڭلار، بالاغەت يېتىپتۇ ئەمدى. ئەمدى ئايرىمچە كېلىدىكەن. ئۇنداق بولسا بالاغەت يەتكەندىكىن ئۇ نېمە قىپتۇ، ئۇ چاغ رۇشد. يەنى ئۇ مالنىكى، ساقلاپ ئۇ ئادەم، ئۇ بالىنىڭ ئۆزى مانا زىيان پايدىنى چۈشۈپ بىلالايدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئۇ بالىنىڭ ئۆزىگە مانا ئاشۇ بوپتۇ، ئۇلار مالنى بەرمەكچى بولغان بولساڭلار، ئۇ چاغىڭىزدا شۇ بالىنىڭكى ئۆزىگە، شۇ بالىلارغا مانا ئۇ بالىنىڭ مالىنى بەردىم دەپ بىر ئادەمنى نېمە قىلىپ قويۇڭ، گۇۋاھچى قىلىپ قويۇڭلار. دەپ ئاللا تائالا مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ گۇۋاھچى قىلىشنىڭكى ئۆزى بەزى ئۆلىمالار بۇ ئايەتنىڭ زاھىرىغا ئاساسەن بۇ پەرز دەيدۇ. نېمە ئۇ پەرز؟ چۈنكى گۇۋاھچى قىلىشنىڭكى پايدىسى ناھايىتى جىق. نېمە بولىدۇ ئۇ چاغدا؟ بالا سەل چوڭ بولغاندىن كېيىن ئۇ يا بۇ يەردە گەپ ئاڭلاپ، ئاندىن كېيىن ئانداقتى، مانداقتى دەپ، يا بەردى، بەرمىدى دەپ، يا ئۇنتۇپ قالغان بىر ئىش بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن شۇڭا بىر ئادەم يا ئىككى ئادەم بولامدۇ كەلسە، ما بالىنىڭكى ئاتىسى قىلىپ قالغان پۇل ماۋۇ، ئۇنداق بولغان مېلى ماۋۇ، بۇنى ماڭا شۇ ما بالا بېرىۋەتتىم ئەمسە. مانا كۆرسە، يا ھۆججەتتە بولغان گەپ. شۇڭا ئاندىن كېيىن مۇشۇنداقچۇ بېرىشچۇ كېرەك. بۇ نېمە؟ ئەڭ ياخشى نېمە؟ ئىش. شۇڭا بۇنىڭغا قاراپ بەزى ئۆلىمالىرىمىز نېمە دەيدۇ؟ بۇنى پەرز، ئاشۇنداق قىلمىسا بولمايدۇ دەيدۇ. بەزىلەر نېمە؟ مۇستەھەب. ياخشى ئىش. قىلمىسىمۇ بولىدۇ، داۋاملىق ئۇنداق قىلىدىغان ئىش بولامدۇ؟ چۈنكى بۇنداق دېيىشتە نېمىشقا؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى زامانىدا ۋە ئۇنىڭدىن كېيىنكى ساھابىنىڭ دەۋرىدە ئۇنداق ئىشمۇ شۇ بولمىغان. بولمىغاندىن كېيىن، ھە، بۇ ئايەتنىڭكى ھۆكمى ۋاجىپچۇ ئەمەسكەن دەپچۇ بەكىتتۇق. مانا بىدارەن دېگەن گەپ مۇبادەرەتەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. دەيدۇ. ئەمدى ئاللا تائالا، مەن كانە پەقىرەن فەليەكۇل بىل مەرۇپ، فەئىزا دەفەئتۇم ئىلەيھىم ئەمۋالەھۇم فەئەشھىدۇ ئەلەيھىم دېگەن بولغاندىكىن، ۋەلا تەكۇلۇھا ئىسرافەن ۋە بىدارەن دېگەن نېمە دەيدۇ؟ بۇنى دەيدۇ ئاللا تائالا. يېمەڭ سىلەر بۇ كىشى بالىلارنىڭكى مېلىنىڭ ئۆزىنى ئىسراپ قىلغان ھالەتتە. ئىسراپ قىلىپ يېمەڭلار ۋە ئالدىراپچۇ يېمەڭلار. يەنى ئىسراپ قىلىپ يېمەڭلاركەن، ئۇ بالىنىڭكى مېلىنىڭكى ئۆزىنى، ئۇ بالىنىڭ مېلىنىڭ ئۆزىنى، مانا ئۇ بالىنىڭكى ئېھتىياجى يوق ئاپىرىپلا سىلەر ئۇنى باشقا خەجلەپ، بۇ قىلىپ بەردىم دەپ مۇنداق بىر ئىشنى قىلماڭلار. ۋە يەنە ئۇ بالىنىڭكى مېلىنىڭ ئۆزىنى ئالدىراپ، مانا ئۇ بالىنىڭ ئۆزى ئېھتىياج بولماي تۇرۇپمۇ ئالدىراڭلىق قىلىپ، ۋوي قىلسام بولدى دەپ، يا چوڭ بولۇپ بولغان قەدەر، يا بىر ئىشنى ئۇقۇپ بولغان قەدەر ئۇنى ئىشلىتىپ ئۇنداق قىلىپ يېۋېرىپ، ئۇنداق بىر ئىشنى چۇ قىلماڭلار. دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بىدارە دېگەن بادەرە يۇبادىر مۇبادەرەتەن دەپ پائەلە يۇپائىلۇنىڭكى مانا مەسدىرى ئىككى كېلىدۇ. قاتەلە يۇقاتىلۇ قىتالەن مۇقاتەلەتەن دەپ. ئۇنداق بولغاندىكىن بىدارە مۇبادەرەتەن دېگەن گەپچۇ بولىدۇ دەيدۇ. ئەتەدنا دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئەتەدنا دېگەن گەپ. ئەتەدنا دېگەن گەپ ئەتەدنا دۇر. يەنى ئەتەدنا دېگەن گەپ، يەنى بىز كاپىرلارغا دوزاخنىڭ ئوتىنى تەييارلىق قىلىپ قويدۇق دېگەن گەپ. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بۇ ئەتەدنا ئەسلى ئەددە. بۇ نېمە بولدى؟ ياسىدى، سانىدى، تەييارلىق قىلدى دېگەن گەپ بولىدۇ. بۇ ئەمدى ئىپتەئەلە بابىدا چۈشكەندىكىن، كىرگەندىكىن نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا ئىئتەدەدە. ئىئتەدەدە بولىدۇ. ئىئتەددە بولىدۇ ئەسلىدە. بۇ يەردە ئىئتەددە بولغاندىكىن، ما ئايەتنىڭكى ئۆزىدە نېمە دەيدۇ ئەنە؟ ئىئتەددە بولغان ئەتەدنە. ئەتەدەدنە بولاتتى. لېكىن نېمە دەپ بۇ يەردە؟ ئەتەدنا دەپتۇ. ئۇچا بىدالنى چۈشۈرۈۋېتىپتۇ. ئۇچانى دەيدۇ ئىمام بۇخارىي، بۇنىڭ مەنىسى ئەدادنا. يەنى ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن چىققان، ئەددە يەئۇددۇنىڭكى ئەئەددە يۇئىددۇدىن چىققان ئەدادنا مەنىسى بىلەن ئوخشاش. بۇنىڭ مەنىسى شۇ دەيدۇ. يەنى ئەپئەلنادۇر ئىتاتتىن. يەنى بۇ ئەتەدەدىن چىقتى. بۇ مۇزاپ نېمە ئەمەس، بۇ سۇلاسىدىن چىققان ئەمەس. ياكى مۇزاپ رۇبايىدىن چىققان ئەمەس. بۇ نېمە؟ سېھىي. ئۇنداق بولغاندىكىن ئەتەدە دېگەن گەپ، يەنى تەييارلىق قىلدىمچۇ دېگەن گەپ بولىدۇ. ئەتەدە يەئتىدۇ ئىتادەن، ئەتەدنا دېگەندەك، مانا بۇ ھېلىقى، بۇ ئەپئەلە بابىدا چىققان نېمە ئۇ؟ مەسدەر، يەنى ئەكرەمە يۇكرىمۇ. يەنى ئەتەدە يەئتىدۇ ئىتادەن، ئەتەدە يۇتىدۇ ئىتادەن، ئەتادەن دېگەن گەپچۇ بولىدۇ دەپتۇ. تەييارلىق قىلدۇق دېگەن، تەييار قىلدۇق دېگەن گەپ بولىدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. ئاللا تائالانىڭ سۆزىدىكى، «ومن كان غنيا فليستعفف، ومن كان فقيرا فليأكل بالمعروف» دېگەن ئايەتتە ئائىشە شۇنداق دەيدۇ. بىر ئادەمكى باي بولغان بولسا ئۇ ئادەم، يەنى ئۇ كۈچىگە باققان بالىنىڭكى مېلىغا ئېھتىياجى يوق. باشقا مېلىچۇ بار. ئۇ ئادەمگىچۇ يېتىدۇ. ئۇنىڭ ئېھتىياجى يوق. مۇشتاق بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ ئاللا تائالا؟ مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە فليستعفف. ئۇ ئادەم ئۇ يېتىم بالىنىڭ مېلىنىچۇ يېمىسۇن. يا ئۇنداق بولسا ھەممە نەرسە ئاتاسى ئۆلۈپ كەتتى. ئۇنداق باقىدىغان ئادەم پۇل ھەممىسى ماڭا قېلىپ قالدى. ئۇنى يېۋالسام بولدى، مەن باققاندىكىن دەپ باي ئادەم ئۇنداقچۇ ئىش قىلمىسۇن. ئۆزىنىچۇ ئىپپەتلىك تۇتسۇن. ئۇنى يېمىسۇن. بىر ئادەمكى كەمبەغەل بولسا، ئاندىن كېيىن بۇ ئادەم قانداق قىلسۇن؟ مەرۇپ بىلەن. يەنى ئۆرپ-ئادەتتە يا شەرئىيدە ياكى ئۆزىنىڭ ھېساباتىغا ئاساسەن، مەسىلەن، ما بالا دېگەن، باقسا، بىر ئادەم باقسا مانچە بولىدۇ، مەسىلەن، كىيىم ئالسا مانا، مانا كىيىم ئېلىپ بەردىم، مانا نەرسە مېنى ئاشۇ مانداق بولدى دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى بىللە قوشۇپ، ئاندىن كېيىن مېلى قوشۇپ مانداقچۇ يېسە، ئۇ ئادەم كەمبەغەل بولغاندىكىن، ئاران كۈنىنى ئېلىۋاتقان بالا-ۋاقىلىرى جىق، مۇنداق بولغاندىكىن ئۇنى قوشۇپ ئازراقتىن ئۆزىنىڭ ھەققى بىلەن، لايىقى بىلەن يېسىچۇ، ئۇچۇ بولىدۇ. دەپ، مانا ئاللا تائالا مۇشۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دەيدۇ ئائىشە، جەزمەن بۇ ئايەت چۈشتى يېتىملارنىڭكى ھەققىدە، يېتىم بالىنىڭكى ھەققىدىكى قاچانكى بولسا ئۇ ئادەم كەمبەغەل بولسا. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئادەم ئۇ مالدىن نېمە قىلىدۇ؟ يېتىمنىڭ مېلىدىن يەيدۇ. ئۇ ئادەمنىڭكى شۇ بالىغا، يەنى قاراشنىڭكى، بېقىشنىڭكى ئورنىدا مەرۇپ بىلەن نېمە قىلىدۇ؟ يەيدۇ. يەنى ئۇ بالىنى مەن باقتىم، قارىدىم دېگەن ئاشۇ ئۈستىدە تۇردۇم دېگەن ئاشۇ ئېتىبار بىلەن مەرۇپ. يەنى شۇ ۋاقىت ئۆزىدە مانا بىر ئادەم يا باقىدىكەن، يا بىر يەردە ئىشلەيدىكەن بۇ ئادەم، ئۇنىڭغا قارىتا بۇنى بېقىپ قىلمىسا بولمايدىكەن. ئۇنىڭغا مائاش قانچە بولىدۇ، يېمەك ئىچمەك قانچە پۇل، كىيىم-كېچەك قانچە پۇل دەپ قوشۇپ ئۇنىڭكى ئىش ھەققى ئۆزىنىڭكى. بالىنىڭكى نېمىسى ماڭغان دېگەن، مانا مۇشۇنداق نورمالدا يېسىچۇ بولىدۇ، جىق پۇل باركەن ئۇ بالىنىڭ. مۇشۇنداق قىلسا بولىدۇ دېگەن گەپچۇ بولىدۇ دەيدۇ. بۇ ئىسلام دىنىمىزدا يېتىمنىڭ ھەققى دېگەن بەك مۇھىم. ئوت ئەمدى بۇ مالنى، يېتىم بالىنىڭ مېلى دېگەن. يەنە بۇ، وإذا حضر القسمة أولو القربى واليتامى والمساكين دېگەن ئاللا تائالانىڭكى مانا سۆزنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. يەنى بۇ ئايەتتىكى مانا ھۆكۈم، مانا مەنسۇخمۇ، قانداق، مانا ئىجرا قىلىنامدۇ، مانا مۇھكەممۇ، يەنى ئىجرا قىلىنامدۇ ياكى ئەمەلدىن قالدىمۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بۇ؟ باب. مۇشۇنىڭ تەپسىرى ئۈستىدە توختىلىمىز دەيدۇ. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە قاچانكى قىسمەتكە ھازىر بولسا، يەنى قىسمەت نېمە؟ تەقسىماتقا. يەنى ئۆلۈپ كەتكەن ئادەملەرنىڭكى مېلىنى نېمە قىلىدىغان گەپ؟ تەقسىم قىلىدىغان گەپ ۋارىسلارغا. قۇرئان ھەدىسكە ئاساسەن. شۇ ئۆلۈپ كەتسە مانىڭ مانچىلىك، ئانىڭ مانچىلىك دەيدۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، شۇ ئۆلۈپ كەتكەن ۋارىسقا ئاشۇ تەقسىم قىلىپ بېرىدىغان گەپ. شۇ تەقسىم قىلىدىغان جاينىڭكى ئۆزىگە، سورۇننىڭ ئۆزىگە ھازىر بوپتۇ. كىم بوپتۇ؟ چوڭ-ئۆزىدە ئۇلۇل قۇربا. يەنى شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى يېقىن تۇغقىنى. ئەمما ئۇ ۋارىسچۇ ئەمەس. نېمە ئەمەس ئۇ؟ ۋارىس ئەمەس. مانا مۇشۇ تۇغقاننىڭ ئۆزى نېمە بوپتۇ؟ ھازىرچۇ بوپتۇ. شۇنىڭدەك مانا يېتىملار. يەنى ئۇنىڭكى نېمىسى يوق، ئاتىسى يوق. مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى، مالنى تەقسىم قىلغان يەرنىڭ ئۆزىگە بۇلار نېمە بوپتۇ؟ ھازىر بوپتۇ. شۇنىڭدەك مىسكىن بىچارىلەر. مانا بۇلار نېمە بوپتۇ؟ ئۇ يەردە ھازىرچۇ بوپتۇ. ھازىر بولغان بولسا، ئۇنىڭغا نېمە دەيدۇ ئاللا تائالا؟ مانا ئۇلارنىڭكى ئۆزىگە ئازراق بولسىمۇ نېمە قىلىڭلار؟ ئۇنىڭ ئۈچۈن بېرىڭلار. ئۇنىڭغا نېمە قىلىڭلار؟ فارزۇقۇھۇم. ئۇلارغا شۇ ھېلىقى ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ قېلىپ قالغان تەرىكە ماللىرىنىڭ ئۆزىدىن ئۇلارغا مەلۇم دەرىجىدە رىزقىچۇ بېرىڭلار. ۋەقۇلۇ لەھۇم قەۋلەن مەرۇفەن. ئۇلارغىچۇ ناھايىتى چىرايلىق گەپنىچۇ قىلىڭلار. دېگەن نېمە ئايەت؟ دېگەن نېمە ئايەت بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ ئايەتكە ئاساسەن بۇنىڭ ھۆكمى ئىجرا قىلىنامدۇ ياكى مەنسۇخمۇ؟ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. وإذا حضر القسمة أولو القربى واليتامى والمساكين دېگەن ئايەت، دېدى ئىبن ئابباس، بۇ ئايەت مۇھكەمدۇر. نېمە بۇ؟ مۇھكەم. ئەمەس، بۇ ئايەت مەنسۇخچۇ ئەمەس دەپ قاراپتۇ. مانا بۇ ھەدىسقا، مانا بۇ ھېلىقى ئەشجەئىغا سەئىد، سەئىد بولسا ئىبن ئابباستىن نېمە قىلدى؟ ياكى سۇپيانغا دەيدۇ. ياكى شەيبانىغا. مانا بۇ ئادەم نېمە قىلدى؟ ئەگەشتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتنىڭكى ھۆكمى، بۇ ئايەتنىڭكى ھۆكمىنىڭكى ئۆزىدە، مانا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى كۆز قارىشى مەنسۇخ ئەمەس. يەنى ئاشۇنداق بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ يەرنىڭ ماللىرىنى تەقسىم قىلىپ قالغان بولسا، سورۇنلارنىڭ ئۆزى ئاشۇنداق ئادەم ھازىر بولغان بولسا، ئۇنىڭغا مەلۇم دەرىجىدە بېرىمىز. مەلۇم دەرىجىدە بەرمىسەكچۇ بولمايدۇ دەپ ئۇنى نېمە قىلىدۇ؟ مۇشۇنداقچۇ قارايدۇ ئەمدى. ئەمدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن باشقا ئادەملەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇ مەنسۇخ. مەنسۇخ بولۇشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مانا مەنسۇخ بولۇشنىڭ ئۆزى تۆۋەنكى مىراس ئايەتلىرىنىڭكى سەۋەبى بىلەن نېمە؟ باشقا مىراس ئايىتىدە مانا ئاللا تائالا ئۇنداق دېمەكلىك. ئەمما ما يەردە ئۇنداق دېگەن بولسا، شۇ ئايەتلەر بۇنىڭ ھۆكمى مەنسۇخ. ئۇ ئۆلۈپ كەتكەن ئادەملەرنىڭكى، ئەگەر بۇ ئادەمگە بېرىش كەلگەن بولسا، ئۆلۈپ كەتكەن ئادەم ئۆزى ۋەسىيەت قىلغان بولسا، ئۇ چاغدا بېرىمىز. بولمىسا ئۇ مالنىڭكى ئۆزى، ئا ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە بۇ ئادەمنىڭكى ۋارىس تۇغقانلىرىنىڭ ئۆزىگە ئۇنىڭغا ئۆلۈپ كەتتى. بۇنىڭ ھەققى. ئۇنداق بولغاندا بۇ ئادەمنىڭكى ئۇ ھېلىقى بېرىشكە ھەققىچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەت نېمە؟ مىراس ئايىتىنىڭ ئۆزىگە ئاساسەن بۇ مەنسۇخ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنىڭغا قارايدۇ ئەمدى. بەزى ئۆلىمالار بۇ مەنسۇخ ئەمەس، ئەمما شۇنداق قىلغىنىمىز نېمە؟ ياخشى، مۇستەھەب دەپ مۇنداق نېمە قىلغان ئىش بار، قالايدىغان، ئېتىقاد قىلغان كىشىلەرچۇ بار. يەنە بۇ يۇسىكۇمۇللاھۇ فى ئەۋلادىكۇم دېگەن ئايەتنىڭ تەپسىرىنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. بۇ نېمە دېگەن گەپ دەيدۇ ئەمدى. ئاللا تائالا سىلىنىڭكى بالىلىرىڭلاردا تۆۋەنكى نەرسە نېمە قىلىدۇ؟ ۋەسىيەت قىلىدۇ. نېمىگە؟ مانا، ئەر كىشى بولۇپ قالغان بولسا، ئىككى ھەسسە، ئايال كىشى بولغان بولسا، يېرىم. نېمە؟ ئىككى ھەسسە، بىر ھەسسىچۇ بېرىمىز. مانا، ئايەتنىڭكى. مەسىلەن، ئەر قانداق بولسا، ئايال قانداق بولسا، ئۇنى نېمە قىلدى؟ ھەممىسى تۆتتىن بىرى، سەككىزدىن بىرى دېگەنلىدەك، مانا، ئۈچتىن بىرى دېگەنلىدەك، ئاشتاق مانا، بۇ مىراسنىڭكى ھەققىنىڭكى ئۆزىنى قانچىلىك تەقسىم قىلىشتا، مانا، قۇرئانى كەرىمدە بۇنى ئاللا ئۆزىچۇ بەكەتكەن. شۇ مۇشۇ بەكەتكەن. بۇ يەردە ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى، مانا ماللىرى قېلىپ قالغان بولسا، بۇ مالنىڭكى ئۆزى شۇ قېلىپ قالغان تۇغقانلىرى ۋە نېمىسى ئىككى خىل بولىدۇ. بۇنىڭ ئىچىدە مانا قالغان نېمىگە ئاساسەن، بۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنى بىرىنچى بولۇپ ئالدى بىلەن مالنى تەقسىم قىلىشتىن بۇرۇن بۇ ئادەمنىڭكى قەرزى بارمۇ يوقمۇ؟ بۇنى بەكىتىدىغان گەپ. قەرز بولۇپ قالغان بولسا، ئۇنى بېرىپ ئېشىپ قالغان بولسا، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى دەپنە ئىشلىرىغا ئۇ پۇلنىچۇ ئىشلىتىمىز. ئۇنىڭدىن ئېشىپ قالغان بولسا، ئاندىن كېيىن، ۋارىسلارنىڭكى ھەققى بولغان بولىدۇ. ۋارىسلارغا ئۇ مالنى نېمە قىلىمىز؟ تەقسىم قىلىمىز. ۋارىسلارنىڭكى ئۆزىگە تەقسىم قىلىشتا قۇرئانى كەرىم دېگەندەك، مانا ئاشۇ ۋارىسلار بار. ئۇ ۋارىسلارنىڭ ئۆزى بىر ئادەمنىڭكى ئاتا-ئانىسى، بالىلىرى ۋە ئېرى، خوتۇنى. مانا بۇ نېمە بولىدۇ؟ ۋارىس تۇغقانلار بولىدۇ. ئۇنىڭدىن باشقا نېمىلەر؟ تۇغقانلار بار. ئۇ تۇغقاننىڭ ئۆزى، مەسىلەن، نەۋرە تۇغقان، تاغىسى ۋە ھاكازا دەيدىغان. بۇ نېمە؟ ئەگەر ئا بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئورنىغا بولىدىغان ئىسبەت دەيدۇ. بۇ ئۇنىڭغا نېمە قىلغان گەپ؟ تەقسىمچۇ قىلغان گەپ. ئۇ مالنىڭ ئۆزىنى ئەگەر بۇ ئادەمنىڭكى يەنە تەقسىم قىلىشتىن بۇرۇن، ئەگەر ئۇ ئادەمنىڭكى مېلىغا يەنە دەيمىز، يەنە بۇ ئادەمنىڭكى تەقسىم قىلىشتىن بۇرۇن ۋەسىيىتى بارمىدى يوقمىدى؟ نېمە دەپ ۋەسىيەت قىلغان؟ دەيمىز، بۇنىڭغا ئەگەر ۋەسىيەت بولۇپ قالغان بولسا، ۋەسىيەتنىڭ ئۆزى قانچىلىكتى؟ ئەگەر ۋەسىيەتنىڭ ئۆزى مېلىنىڭكى ھەممىسىدىن، ھەممىنى قىلىۋاتىمەن دېسە ياكى يېرىمىنى قىلسا، بۇ ئادەمنىڭكى ۋەسىيىتى پۇلىغا ئاقمايدۇ. ئۇنىڭ قانچىلىك ئاقىدۇ؟ شۇ ئومۇمىي مالنىڭكى، مەسىلەن، شۇ ئادەم ۋەسىيەت قىپتىكى، مەسىلەن، مانچىلىك، پالان يەرگە بېرىۋېتىڭلار دېگەن بولسا، شۇ مانچىلىك دېگەن پۇلنىڭكى ئۆزى، شۇ قېلىپ قالغان مالنىڭكى ئۆزى، پۈتۈن قالغان نەرسىنى ئىشلىتىپ بېرىپ قىلىپ بولغاندىن كېيىن، قېلىپ قالغان مالنىڭكى ئۈچتىن بىرى بولسا، ئۇ چاغدا ئاقىدۇ. ئەگەر بېرىۋېتىڭلار، مانا ئايا بېرىڭلار، مانا بېرىڭلار، جىق دەۋېتىپ، ئۇ چاغدا يېرىم ياكى ئۈچتە ئىككىسى بولۇپ قالسا، ئۇ ئاقمايدۇ. ئاقمايدۇ، پەقەت ئۈچتىن بىر، ئۈچتىن بىردىن تۆۋەن بولسا ئاندىن كېيىن ئاقىدۇ. ئەگەر شۇنداق ئۈچتىن بىردىن جىق ئانداق بولۇپ قالسىچۇ، ئاران ئۈچتىن بىرىنىچۇ قىلىمىز. قالغىنىچۇ بەرمەيمىز. قالغىنى بەرمەي، قالغىنى كىمنىڭكى؟ ئاق كېلىپ قالغان ۋارىسلارنىڭ ھەققى بولغان بولىدۇ. مۇشۇنداق نېمە قىلىمىز ئۇنى؟ تەقسىمچۇ قىلىمىز. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. يوقلاپ كەلگەن ئىدى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەبۇ بەكىر، مېنى بەنى سەلىمەلىنىڭكى ئۆيىدە، قەبىلىسىدە، مېنىڭ ئۆيۈم شۇ يەردە ئىدى دەيدۇ. مېنى ماڭغان ھالەتتە مېنى يوقلاپچۇ كەلگەن ئىدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بولۇشى ئېتىبارى بىلەن مەن كاتتا بىر كىشى ئىدىم دېمەي، مەن جابىر رەزىياللاھۇ كىچىك تېخى، بۇ 20 نەچچە ياشتا ئەمدى توي قىلىپ قالغان. شۇ ئادەمنىڭ قېشىغا بېرىپ، مەن ئۇنىڭدىن كىچىك ئادەمنىڭ قېشىغا يوقلاپ ئاشتاق قىلدى. بۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، مۇسۇلماننىڭ مۇسۇلماننىڭ ئۈستىدىكى قانچە بار؟ ئالتە دانە ھەققى بار، يەنە بىر رىۋايەتتە بەش. شۇنىڭ بىرسى نېمە؟ ئۇ ئاغرىپ قالسا يوقلاپ بېرىش. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى شۇنداق قىلدى، كەمتەر. شۇڭا پەيغەمبەر. شۇنىڭ بىلەن تاپتى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن ئەقلىمنى تاپالمايدىكەنمەن. يەنى ھوشۇم كېتىدىغان ناھايىتى ئېغىر دەرىجىدە ئاغرىپ، مەن ھوشۇم ئۇقمايدىغان بىر ھالەتتە مېنى تاپتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر سۇنى قىچىدى، سۇنى قىچىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى تارتالدى، ئاندىن كېيىن چاچتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سۇنى ئۆزۈم، مېنىڭ ئۆزۈم چېچىپ چاچتى دەيدۇ. ھوشتىن كېتىپتىكەنمەن. چاچتىم، چاچتى دەيدۇ. شۇنىڭ بىلەن ھوشىغا كەلدىم. ئەپەقتۇ. ئەپاقا يۇپىقۇ دېگەن ھوشىغا كەلدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدىم، ما تأمرني أن أصنع في مالي يا رسول الله. ئەمدى ئۆلۈپ كېتىدىغان ئوخشايمەن دېگەن گەپ ئەمدى. نېمىگە بۇيرۇيلا مېنى؟ شۇكى قىلغايمەن مېنىڭكى مېلىمدە يا رەسۇلاللا. مېنىڭ مېلىم بار بىر مۇنچە. ئۇنداق بولسا ئۆلىدىغاندەك قىلما، ھازىر مېنىڭ ھوشۇمدىن كېتىپ بىر يەردە ياتىمەن. ئۇنداق بولغاندىن كېيىن ھازىر ۋەسىيەت قىلىپ ئىشنى قىلىۋېتىشىم كېرەك. بۇنى قانداق قىلىمەن يا رەسۇلاللا دەپتۇ. دېگەن ۋاقتىدا شۇنىڭ بىلەن نېمە چۈشكەن؟ يۇسىكۇمۇ الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين دېگەن ئايەت نېمە قىلغانتى؟ چۈشكەنتى. ئۇ ماۋۇ ئىسلام دىنىمىزدا ۋارىس بولىدىغان ئادەمگە، ۋارىس بولىدىغان ئادەمگە ئۇ ئادەمنىڭكى مېنىڭكى مېلىم، مەسىلەن، بالىسى، ئاتىسى، ئايالى، ئاشۇنداق قېلىپ قالغان بولسا، بۇنىڭغا نېمە، ۋەسىيەت قىلىش ھەققى يوق. ئاقمايدۇ ھەققى. قۇرئانى كەرىم بۇ ئادەمنىڭكى ھەققىدىن يۇقىرى. بۇنچە ئاقىدۇ. ئەگەر ئۇ ئادەم ۋەسىيەت قىلماقچى بولسا، ۋەسىيەتنىڭ ئۆزى ۋارىس بولالمايدىغان تۇغقانلىرىغا، باشقا يەرگە بولسا ئاندىن كېيىن ئاقىدۇ. ئەمما بۇ ئادەمنىڭكى تۆت-بەش دانە نېمىسى بار، بالىلىرى بار، ئايالى بار، شۇنداق ئاتا-ئانىسى بار. شۇ چاغدا ئۇ ئادەم ۋەسىيەت قىپتىكى، بابالاڭغا مانچىلىك بېرىڭلار، ئانىغا ئانچىلىك بېرىڭلار، بۇ ئاقمايدۇ. بۇنىڭكى ئورنى قۇرئانى كەرىمدە، بۇنى ئەينەن نېمە قىلىپ بولغان، ئۇنى دەپ بولغان، ئۇ يەردە ئاقمايدۇ، بۇ نېمە ئەمەس، بۇ كۈچكە ئىگە ئەمەس بىزنىڭ ئىسلام دىنىمىزدا. شۇڭا ما يەردە مۇشۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپ سوراپ تۇرۇپتى، شۇ دەرھال ئايەتچۇ چۈشتى. ۋەسىيەت كەتمەيدۇ دەپچۇ شۇ چۈشتى. ئەمدى بۇنى مىراس، كىتابى مىراس دەيمىز. بۇ ئاجايىپ بىر نېمە، مۇھىم بولغان ماتېماتىكىنى ئاز ئىچىگە ئالغان بىر ئىلىم ئەمدى بۇ. بۇ ۋەلەكۇم نىسفۇ ما تەرەكە ئەزۋاجۇكۇم دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر بۇ؟ بابىدۇر دەيدۇ. ئاللا تائالا بۇ ئايەتتە سىلەر ئۈچۈن، ئەر كىشىلەر ئۈچۈن باردۇر، مانا سىلىنىڭكى ئاياللىرىڭ تەرك ئېتىۋاتقان نەرسە يېرىمى بار. ئەگەر ئۇ ئايالنىڭكى بالىسىچۇ بولمىسا دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەت نېمە دېگەن گەپ؟ قانداقچە چۈشكەن دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس، بىرتى مال ئىپتىدائىي ئىسلامدا بالا ئۈچۈنتى. ھەممە مالنىڭ ھەممىسى نېمىتى، بىر ئادەم ئۆلۈپ كەتسە، مالنىڭ ھەممىسى بالىسىغا كەپ قالىدۇ. ۋە بىرتى ۋەسىيەت ئاتا-ئانا ئۈچۈنتى. مانا، ئاتا-ئانا نېمە قىلدى؟ ۋەسىيەت قىلدى. ۋەسىيەت قىلغاندىن كېيىن، ۋەسىيەتتە ئاتا-ئانا بولغان ئادەم، ما بالامغا ئانچىلىك بېرىڭ، مانداق قىلدى. مانا، نەسخ قىلدى ئاللا تائالا، شۇنىڭدىن ئانداق بىر نېمىنى ياخشى كۆردى. ياخشى كۆرگەن ئۆزى توغرا، ھەم ئادىل زات. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭ ئىچىدىن مەلۇم دەرىجىدە نېمە قىلدى؟ ئۇ نەسخ قىلىۋەتتى. ئۇ نېمە قىلىۋەتتى؟ مەسخ قىلىۋەتتى ۋەسىيەتنى. شۇڭا قانداق قىلدى؟ شۇڭا قىلدى ئاللا تائالا ئوغۇل ۋە ئەر كىشى ئۈچۈن مانا ئىككى ئايالنىڭكى نېسىۋىنىڭ ئوخشىشىنى قىلدى. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى بىر ئادەمنىڭكى بىر ئوغۇل، بىر قىز قېپتۇ. قالغان بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مالنىڭكى ئۆزىنى ئۈچ پارچە قىلىمىز. ئۈچ پارچە قالغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۈچ پارچە قىلىپ، 60 دانە قېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە 40نىڭكى ئۆزىنى بىر ئوغۇل ئالىدۇ. 20نىڭ ئۆزىنى شۇ بىر قىز ئالىدۇ. مۇشۇنچە تەقسىم قىلىمىز. ۋە قىلدى، مانا، ئاللا تائالا، مانا، ئاتا-ئانا ئۈچۈن ھەر بىرسى شۇ ئاتا-ئانا بولغان ھەر بىرى، ئاتىسىغا ئايرىم، ئاپىسىغا ئايرىم بولغان ھەر بىرى ئۈچۈن ئالتىدىن بىرى قىلدى، بالىسى بولۇپ قالسا. ئۈچتىن بىرى قىلدى، كىم ئۈچۈن؟ بالىسى بولماي تارتىپ قالسا، بالىسى ئۆلۈپ كېتىپتۇ ئەمدى. مۇشۇنداق، ئۆزى مۇشۇنداق قىلدى. ۋە قىلدى ئاللا تائالا ئايال ئۈچۈن بالىسى بولۇپ قالغان بولسا سەككىزدىن بىرى. مانا، ئايال ئۈچۈن، مانا، ئېرى ئۆلۈپ كېتىپتۇ. ئېرىنىڭكى بالىسى باركەن، ھەم ئۆزۈم قېپتۇ. ئۇ چاغدا ئۇ ئايالغا نېمە بېرىمىز؟ ئومۇمىي مالنىڭكى سەككىز بۆلۈپ، ئۇنىڭ بىر پارچىسى ئايالغا بېرىمىز. مەيلى بىر ئايال بولسۇن، ئىككى ئايال بولسۇن. تۆتتىن بىرىنى بېرىمىز ئايال كىشىگە، ئەگەر ئۇ ئەر كىشىنىڭ بولۇپ قالغان بولسا، بالىسى بولمىسا. بالىنىڭ تۆتتىن بىرىنى ئۇنىڭ ئۈچۈن بېرىمىز. ئەمدى ئەر ئۈچۈن يېرىمى بولىدۇ دەيدۇ. ئەر ئۈچۈن يېرىم بولىدۇ، ئەگەر ئۇ ئايالنىڭ نېمىسى بولمىسا، بالىسى بولمىسا. ۋە تۆتتىن بىرى بولىدۇ، ئەگەر ئۇ ئايالنىڭ بالىسى بولۇپ قالغان بولسا. تۆتتىن بىرىنى ئېرىگە بېرىۋېتىپ، قالغان ئاندىكى بالىسى قالغان تۇغقانلارغا ئۈلەشتۈرۈپ بېرىمىز. ئاللا مانا مۇشتاقچە ئورۇنلاشتۇردى. ۋەسىيەت قىلىمەن دەپ، خوتۇنۇمغا ئانداق بولسۇن، ما بالامغا ئانداق بولسۇن، ۋەسىيەت ئاقمايدۇ. مۇشۇ بويىچە نېمە قىلىمىز؟ بولىدۇ. قۇرئان ھەدىستىكى بولمىغان ۋاقىتتىكى بولمىغان بولسا ياكى ئۇنىڭ چۈشمەيدىغان تۇغقانلىرى يا يەر بولغان بولسا، ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭ ۋەسىيىتى ئۇ چاغدا ئاقىدۇ. بۇ مەنسۇخ، ئىپتىدائىي ئىسلامدا ئاشۇنداق قىلىدىكەن. مانا ئاتا-ئانا بولغان ئادەمنىڭ ئۆزى، ۋاي، ئانا ئانداق قىلىڭلار، مانا بالام مانا بېرىۋېتىڭ دەيدىكەن. كېيىن ئاندىن بۇ ئادەتنى ھەممىنى ئەمەلدىن قالدۇرۇپ، ئاللا تائالا مىراس ئايىتى چۈشۈرۈش ئارقىلىق ھەر بىرسىنىڭ قانچىلىك بولىدىغانلىقىنى نېمە قىلغان، بەكەتكەن. بابۇن. لا يەھىللۇ لەكۇم ئەن تەرىسۇن نىسائە كەرھەن. بۇ بىر بابتۇر. لا يەھىللۇ لەكۇم ئەن تەرىسۇن نىسائە كەرھەن دېگەن ئاللا تائالانىڭ سۆزىنىڭكى تەپسىرىنىڭ بابىدۇر. بۇ قانداق مەنىنى بىلدۈرىدۇ؟ قانداق ۋاقىت چۈشكەن؟ بۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ھالال بولمايدۇ سىلى ئۈچۈن. شۇكى، ۋارىس بولغايسىلەر ئاياللارغا مەجبۇر. ئاياللارغا مەجبۇر، ئاشۇ ۋارىس بولۇپ، ياق، ئالىمەن دەپ مەجبۇرلاپ ئېلىۋېلىپ، بوزەك قىلىپ، ئۇنداق قىلىشىغا قەتئىي نېمە ئەمەس ئۇ، ھالالچۇ ئەمەس. دېگەن نېمە؟ ئايەت. ئاندا بۇ ئايەتنىڭ مەنىسى نېمە؟ ۋە زىكىر قىلىنىدۇ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ۋە لا تەئدۇلۇھۇننە دېگەن گەپ، لا تەقرەۋھۇننە دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ئەدەلەرنى توستى دېگەن گەپ. توسماڭسىلەر ئاياللارنى دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ بۇ؟ ئىبن ئابباسنىڭ كۆز قارىشىچە، لا تەقرەۋھۇننە. يەنى سىلەر ئۇ ئاياللارنى مەجبۇر قاھار، يەنى مەجبۇرلاپ، قورقۇتۇپ، بۇنداق بىر ئىشنى چۇ قىلماڭلار دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. ھۇبەن دېگەن نېمە دېگەن گەپ؟ ھۇبەن دېگەن ئىسمەن دېگەن گەپ. مانا ھۇبەن كەبىرا. ئەگەر مۇشتا مۇشتا بولۇپ قالسا، بۇنىڭغا بۈيۈك ھۇب بولىدۇ دېگەن گەپ، يەنى بۈيۈك گۇناھچۇ بولىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئىننەھۇ كانە ھۇبەن كەبىرا دېگەن ئايەت يەنى. ئەمدى تەئۇلۇ دېگەن نېمە دېگەن گەپ؟ تەمىلۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە زالىكە ئەدنا ئەللا تەئۇلۇ دېدى. مانا ئاشۇنداق ئېلىش. ئاشۇنداق ئېلىش، يەنى، بىر بىلەن ئاشۇنداق ئۆتۈش. نېمە دېدى؟ ئەگەر ئۈچتىن، تۆتتىن، ئىككى، ئۈچ، تۆتنى ئېلىپ قالساڭ، بۇنداق بىر ئادالەت توغرا قىلالمايمەنكى دەپ قالساڭلار، ئۇ چاغدا نېمە دەيدۇ؟ پەۋاھىدەتەن. بىر ئايال بىلەن ئۆتۈڭلار. ياكى بولمايدۇ، سىلىنىڭ قولۇڭلاردا قۇل ئايال بولۇپ قالسا، شۇنى ئۆتسەڭلار شۇ بولىدۇ. مانا مۇشتاق قىلىش نېمە دېدى ئاللا تائالا؟ مانا بۇنداق قىلىش شۇنىڭكى ئەڭ تۆۋەن دەرىجىدىكى تەئۇل، تەئۇل بولمايدۇ دېگىنى نېمە دېگەن گەپ؟ تەئۇل بولمايدۇ دېگەن مايىل بولمايسىلەر. يەنى ئۇ نېمە؟ زۇلۇمغا، خاتاغا، ھارام ئىشقا مايىل بولمىغانلىق ئەڭ تۆۋەن دەرىجىسى بىر ئايال بىلەن ئۆتۈش. ئەگەر ئىككى، ئۈچ بولۇپ قالساڭ، ئىشتىكلا، ئۇ چاغدا قانداق بولۇپ قالىدۇ؟ زۇلۇم بولۇپ قالىدۇ. گۇناھ ئىشنى قىلىپ قويىسىلەر دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئەمدى تەئۇلۇ دېگەن گەپ، يەنى بەزى ئۆلىمالار، يەنى ئائىلىلىك دېگەن گەپ ھەر خىل مەنە قىلىدۇ. بۇ يەردە ئىمام بۇخارىي تەمىلۇ دەپ مەنە ئېيتىپتۇ. نىھلەتەن دېگەن نېمە دېگەن گەپ؟ نىھلەتەن دېگەن گەپ. نىھلە دېگەن مەھر دېگەن گەپ. مەھر دېگەن نېمە؟ تويلۇق. بۇ يەردە ئەمدى بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئۆرپ-ئادىتىدە مېھرى ھەققى دەيدىغان گەپ بار. مېھرى ھەققى دېگەن گەپ ئەرەبچە گەپ بولۇپ، بۇنىڭكى ئۇيغۇرچە تويلۇق دېگەن گەپ. ئەمدى يەنە مېھرى ھەققى دەپ ئايرىم قىلىپ، تويلۇق دەپ ئايرىم قىلىدىغان بىر ئادەت بار. ئېغىر دەرىجىدە بۇ توي قىلىدىغان كىشىلەرگە ئېغىر سېلىقلارنى سېلىش ئارقىلىق. بۇ دېگەندەك نېمە ئەمەس، توغرىچۇ ئەمەس. ئىسلام دىنىمىزدا ئەر-ئايال توي قىلماقچى بولسا، ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا مېھرى بولمىسا بولمايدۇ. بۇنى مېھرى دەيمىز ئەرەبچىدە مانا. مانا، وآتوا النساء صدقات نحلة. نىھلىنىڭ ئۆزى دەيدۇ ئىمام بۇخارىي، مېھرى شۇ، تويلۇق شۇ دەيدۇ. بۇ مېھرىنىڭكى ئۇيغۇرچە مەنىسى تويلۇق. نېمە ئۇ تويلۇق؟ ئەمدى بۇنى ئاپىرىپ مېھرى باشقا، تويلۇق باشقا دەيدىغان بىر ئادەت بار. ئەمدى ئۆزىنىڭ ئۆرپ-ئادىتى ئەمدى قىلىۋالغاندىن كېيىن. ئەمما ئۇنچە ئۇلاق قىلىشنىڭ نېمىسى يوق. ئەمما مېھرى دەۋاتقان، تويلۇق دەۋاتقان ئۇيغۇرچىنىڭكى ئۆزىدە ئەرنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئىختىيارى بىلەن ئىچ-ئىچىدىن چىقىرىپ مىننەت قىلماسلىق ئاساسىدا ئۇ ئاياللارغا نېمە قىلىدۇ؟ ئۇ بېرىدۇ. بۇنى شەرئىي ئۆزى ئوتتۇرىغا قويغان نېمە ئۇ؟ ھەق. بۇ ھەقنىڭ ئۆزىنى ھېچقانداق بىر ئادەم يوق قىلالمايدۇ. يەنى قىز بالا ھېسسىياتچان بولىدۇ، ئەنە، ياكى ئايال كىشى، ۋاي دەپ، مەسىلەن، مۇشۇنداق بىر ئىش بولغان چاغدا، مەن ئۆزۈم ئاتىۋەتتىم. ئانداق قىلىۋەتتىم، مۇنداق قىلىۋەتتىم، تەگدىم، ھېچقانداق ئالغۇزمايمەن دەپ ئانداق قىلسا، بۇ دۇرۇس ئەمەس. سىزنىڭ ھەققىڭىز سىز. ماۋۇ تويلۇق دېگەن ئىسلامنىڭ ھەققى. شەرىئەتنىڭ ھەققىنى سىز يوق قىلالمايسىز. ئۇ شۇنداق دېۋالسىمۇ، ئۇنىڭغا ئەڭ ئاز ھەنىپىي مەزھەپتە 10 دىرھەمچىلىك نەرسە شۇ بېرىدىغان گەپ. ئۇنىڭدىن تۆۋەن بولۇپ قالسا، توي توي بولمايدۇ، توي نېمە؟ پاسىت. بۇ توينى بۇزۇق توي. بۇنى تۈزەش ئۈچۈن شۇ قىز بالىنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە مېھرى مىسىل دەيدۇ. يەنى شۇ قىز بالىنىڭكى ئاتا-ئانىسى تەرەپتىن بولغان قىز بالىلارنىڭكى، قىزنىڭكى تويلۇقى قانچىلىك بولغان؟ قانچىلىك بولغان؟ شۇ تويلۇق مېھرى مىسىل دەيدۇ، شۇنى بېرىدۇ، ئاندىن كېيىن بۇ نىكاھ، مانا شەرئىي تەرەپتىن ساغلام نىكاھ بولىدۇ، ئۇ چاغدا ئاندىن ئۆتىدۇ. بولمىسا ئۇنداق قىلماي، ھېسسىيات تۇتۇپ كېتىپ ياكى ئالداپ، ئاشۇنداق ئىشلار بارغۇ ئەمدى، قىز بالىنى ئالدىۋالىدىغان، ئاشۇنداق گۆللەپ يۈرۈپ. ۋاي، قىلىپ بېرىمەن، قىلىپ بېرىمەن دەپ ھېچقانداق بىر پۇڭ بەرمەي خوتۇن قىلىۋېلىپ، مەنپەئەتنى ئالىدۇ. بىچارە قىز بالا ھېچنېمە يوق. شۇڭا ئۆلىمالىرىمىز توي قىلغان ۋاقتىمىزدا، نىكاھ قىلغان ۋاقتىمىزدا جەزمەن مېھرىنىڭكى ئۆزىنى جەزمەن توي قىلىشتىن بۇرۇن، نىكاھ قىلىشتىن بۇرۇن، ئەر قىز بالىغا بېرىپ بولۇشى كېرەك دەيدۇ. بېرىپ بولۇشى كېرەك. نېمىشقا؟ چۈنكى قىز بالا ئۇ ئادەم مەنپەئەت ئالىمەن دېسە نەق. ئەمما قىز بالا ئالغان نېسى بولامدا ئۇنداق ئىش يوق. رىبا بولىدۇ بۇ. بۇ دۇرۇس ئەمەس. دەپ، ھېچ بولمىدى دېگەندە، يا دەرھال بېرىشكە ئىمكانى يوق. يا ئۈچتىن بىرى بولامدۇ، ياكى ئۈچتىن ئىككىسى بولامدۇ، يا يېرىمى بولامدۇ، ئۆزى كېلىشىپ، مانا يېرىمنى ھازىر بېرىمەن دەپ نەققە قولىغا تۇتقۇزۇپ، ئۇنىڭكى قالغىنى پالان ۋاقىتتا بېرىمەن دەپ ئاندىن قىلىدۇ، ئۇندىن كېيىن نىكاھ دۇرۇس دەيدۇ. مانا مۇشۇ ئىش ناھايىتى ئېغىر. بۇ ھېلىقى نىكاھ قىلدى، نېمە قىلدۇق، ئەمدى مېھرىنى دېيىشتۇق دەپ ئولتۇرۇپ، مېھرىنى تېخى، توي قىلىپ، تېخى بىر قانچە كۈندىن كېيىن بېرىدىغان. بۇنداق ئىش بولمايدۇ. شۇڭا بۇ نېمە؟ ئىسلام دىنىمىزدا ئاياللارنىڭ ھەق ھوقۇقىنى قوغداش، مۇشۇنداق قوغدايدىغان گەپ. ئەمدى بۇنى نەھلە دېگەن گەپ، ئاللا تائالا قۇرئانى كەرىمدە «وآتوا النساء صدقات نحلة» دېدى. نىھلە. يەنى ئاياللارغا ئاياللارنىڭ مېھرىنى نىھلە بولغان ھالەتتە بېرىڭلار. يەنى نىھلە بېرىڭلار دېگەن گەپ، نېمە دېگەن گەپ؟ تويلۇقىنى بېرىڭلار دېگەن گەپ. بۇنىڭدا ئۆلىمالىرىمىز نەھەلە، يەنى نەھل دېگەن گەپ ئۆز ئىختىيارى بىلەن ئۇنى كۆڭلىدە ئىچىدە چىقىرىپ، ئۇنى قەتئىي مىننەت قىلالمايدۇ. شۇڭا مېھرىنىڭ ئۆزى قىز بالىغا نىسبەتەن ئانىسىنىڭ سۈتىدىن ھالال دەيدۇ. شۇڭا بۇنى ئەر كىشى بېرىپ بولغاندىن كېيىن ئۇنى ئېلىش ھەققى يوق، قەتئىي ھەققى يوق. ئۇ بىر قاتار ئېلىپ بېرىپ بولدى، تۈگىدى. بىر قاتار ئۆيگە كىردى، توي قىلىپ بولدى، بولدى، تۈگىدى. ئىككىسى توي قىلىپ، يېرىم سائەت، 15 مىنۇت ئىككىسى يالغۇز قېلىپ، ئاشۇ يەردە قېلىپ، ئاندىن ئاجرىشىپ كەتكەن بولسا، توينىڭ ھەممىنى بېرىدۇ. ماڭا مەن خوتۇن قىلمىغانتىم، بىر يەر بولمىغان، ئۇنداق ئىش يوق. ئەگەر نىكاھ قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىسى بىر يەرگە كەلمەي تۇرۇپ، ئاندىن ئاجرىشىپ كەتكەن بولسا، قۇرئانغا ئاساسەن دېيىشكەن تويلۇقنىڭ يېرىمىنى بېرىدۇ. ئۇنداق ئىش ئەمدى. ئەمدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى شەيبانى، ۋە زىكىر قىلدى بۇ ھەدىسنى ئەبۇل ھەسەن سۇۋايى، ۋە گۇمان قىلمايمەن دەيدۇ بۇ ئىكرىمە. بۇ شەيبانىدىن پەقەت زىكىر قىلدى، ئۇ گەپنى پەقەت ئىبن ئابباستىن زىكىر قىلغانلىقىنى نېمە قىلىمەن، مېنىچۇ بىلىمەن دەيدۇ. ياكى گۇمان قىلمايمەن دەيدۇ شەيبانى، بۇ ئەبۇل ھەسەن سۇۋانىدىن زىكىر قىلدى بۇ گەپنى پەقەت ئىبن ئابباستىن دېدى. ئىبن ئابباستىن دېگەننى مەن گۇمان قىلىمەن. ئىبن ئابباستىن دېگەن رىۋايەت ئۇنداق مۇتتەسىل بۇ دېمەكچى. مانا ئىبن ئابباس دېدىكى، يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا يەھىللۇ لەكۇم ئەن تەرىسۇن نىسائە كەرھەن ۋە لا تەئضۇلۇھۇننە لىتەزھەبۇ بىبەزى ما ئاتەيتۇمۇھۇننە دېگەن ئايەت توغرۇلۇق. مانا بۇ ئايەتتە ئاللا تائالا، ئەي ئىمان ئېيتقان كىشىلەر، سىلەر ئۈچۈن ئاياللارنى مەجبۇرلاپ ۋارىس بولۇپ ئۇنىڭ مېلىنى ئېلىۋېلىشىڭلار ھالال ئەمەس. شۇ ئاياللارنىڭ ئۆزىنى سىلەر نېمە قىلماڭلار، ئۇنى توسماڭلار. مانا نېمىشقا سىلەر ئۇلارنىڭكى، ئۇلارغا بەرگەن نەرسىنىڭ بەزىسىنى ئېلىپ كېتىش ئۈچۈن. ئۇلارنىڭكى بەزىسى بەرگەن، ئۇ نېمە؟ مېھرىتى. مېھرىنىڭ ھەممىنى ئەمەس، بەزىسى بولسا ئېلىپ كېتەي، بۇنى مەجبۇرلاپ، قورقۇتۇپ، مۇشۇنداق قىلىپ شۇ قىلىمەن دېسەڭچۇ بولمايدۇ. دەپ مۇشۇنداق نېمە قىلدى دېدى. ھازىر ئەمدى بىزنىڭ ئۇيغۇرنىڭكى جەمئىيىتى چەت ئەلدە چىققاندىن كېيىن، مايدا خۇدى نېمە باركەن، خۇدى تالاق باركەن دەپ، ئۆزى ئەرلىك ئىشنى قىلالماي، ئايال كىشىنى ئاشۇنداق قىيناپ، ئۇندىن كېيىن ئاجرىشىپ كېتىمەن دېسە، مېنى قويۇپ بېرىش ھەققىم يوقتى. ئۆزى تەلەپ قىلدى، ئاندىن كېيىن نېمە دەيدىغان گەپ ئاندىن؟ مېھرىنىچۇ ماڭا ياندۇرۇپ بەرسۇن. دەيدۇ مەجبۇرلاپ. قورقۇتۇپ، ئىشنى قىلىپ بەرمەي، ئۇنى ھەر خىل ئادا قىلماي. ئاندىن كېيىن بۇ ئايال تويۇپ، ئاندىن كېيىن مېنىڭ خېتىمنى بەرسۇن دېسە، مەن قويۇپ بەرمەيتتى، بۇ تەلەپ قىلىپ تۇرۇۋالدى، خۇدى نىكاھ بولدى، ئانداق بولغاندىن كېيىن مېھرىنى بەرسە قويۇۋېتىمەن دەپ. مانا بۇ ئايەتكە چۈشىدۇ. مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاشۇنداق ناچار ئادەملەرچۇ يوق ئەمەس، بار. دېدى ئىبن ئابباس، بېرىتىلەر ئۇلار قاچانكى بىر ئادەم ئۆلسە، مانا، بېرىتى بۇ ئادەمنىڭكى ئەۋلىيالىرى ھەققىراق ئىدى شۇ ئادەمنىڭكى نېمىسىگە، ئايالىغا. بىر ئادەمنىڭكى ئۆلۈپ كېتىپتۇ، ئايال قېلىپ قالغان بولسا، شۇ ئادەمنىڭ ئايالى شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ تۇغقانلىرى قانداق مالنىڭ قاتارىدا ھېسابلايدۇ دەيدۇ. جاھىلىيەتتە كۇپۇر، جاھىلىيەت دەۋرىدە. ئەگەر خالىسا ئۇلارنىڭ بەزىسى ئۇنى ئالىدۇ دەيدۇ. ۋە ئەگەر خالىسا، مانا ئۇنىچۇ باشقا بىر ئادەمگە ئەگىۋېرىدىغان گەپ. بولمىسا ئالىمەن دېسە ئالىدىغان گەپ، بۇ قىلىدىغان گەپ. ۋە ئەگەر خالىسا ئۇ ئەۋلىيالىرى ئۇنىچۇ ھېچقانداق بىر ئادەمگە بەرمەيدۇ دەيدۇ. بەرمەي، ئاشۇ ئۆمۈر بويى مۇشۇنداق خىزمەت قىلىپ ئۆتىدۇ دەپ. يا ئالمايدۇ، يا قىلمايدۇ مۇشۇنداق دەيدۇ. مانا بۇلار ھەققىراق ئىدى بۇ ئايالغا، ئۇ ئايالنىڭ ئەھلىدىن. ئۇ ئايالنىڭ ئاتا-ئانىسىمۇ ئارتۇرالمايدىغان گەپكەن. ئاي، گويا سېتىۋاتقاندەك ئاشۇ كۇپۇر دەۋرىنىڭ ئۆزىدە، جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىلىدىغان ئادەتچۇ باركەن. بۇ ئادەت بارمۇ ھازىرمۇ؟ بار. ئاشۇنداق قىلىدىغان ئادەت. بۇ نېمە؟ قۇرئاننىڭ نېمىسىگە زىت. شۇنىڭ بىلەن بۇ ئايەت مۇشۇ ھەقتە نېمە قىلغان؟ چۈشكەن ئايەت بۇ. دەيدۇ. يەنى ئاياللارنى مەجبۇر ۋارىس بولماڭلار دېگەن گەپ، ئەنە ئاشۇنداق قىستاپ ئېلىپ، مەجبۇر، ئۇنى ھېچقانداق بىر نەرسە بەرمەي، ھە، سېنىڭ ئېرىڭ ئۆلۈپ كەتكەندىن كېيىن بىز سېنى، سېنىڭ مېلىڭ ئېرىڭدىن قېلىپ قالغان، ھەتتا ئۆزۈڭ بىز مالنىڭ قاتارىدا ئالساق ئالدۇق، بولمىسا مۇشۇ خىزمەت ئىشلەيسەن دەپ مۇنداق قىلىشنىڭ ئۆزىچۇ شۇ. يەنى ئۇنى توسماڭلار دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ. يەنى سىلەر بەرگەن نەرسىنىڭ بەزىسىنى ئېلىپ كېتىمەن دەپ، ھە دەپ مەجبۇرلاپ، توسۇپ ئۇنداق ئىشنى قىلماڭلار دەپ ئاللانىڭكى توسقىنى شۇ. ئەگەر ئۇنداق قىلىپ قالغان بولسا، ئاللانىڭ بۇ نەھيىگە نېمە چىققان بولىدۇ؟ قارشى چىققان بولىدۇ. خاتا ئىش چىققان بولىدۇ دەيدۇ. مانا بۇ ئاللا تائالانىڭكى، ۋەلىكۇللىن جەئەلنە مەۋالىيە مىمما تەرەكەل ۋالىدان ۋەل ئەقرەبۇن. ۋەللەزىنە ئەقەدەت ئەيمانۇكۇم فەئاتۇھۇم نەسىبەھۇم ئىننەللاھە كانە ئەلا كۇللى شەيئىن شەھىدەن دېگەن ئاللانىڭ سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ تەپسىرىنىڭ بابىدۇر بۇ دەيدۇ. ۋەلىكۇللىن، ھەر بىر ئادەم ئۈچۈن قىلدۇق بىز، نېمە قىلدۇق؟ مەۋالى قىلدۇق. يەنى مەۋالى دېگەن نېمە؟ ۋارىس. ۋارىس بولىدىغان ئادەمچۇ قىلدۇق. نېمىدىن قىلدىڭىز؟ ئانداق بىر نەرسىنىكى تەرك ئەتتى ئاتا-ئانا ۋە يېقىن تۇغقان. مەيلى ئاتا-ئانىسى يا ئاتىسى يا ئاپىسى ئۆلۈپ كەتسۇن، ياكى قالغان باشقا تۇغقانلىرى ئۆلۈپ كەتكەن بولسا، مەن ھەر بىرسىنىڭكى، ئۇنىڭكى ئايرىم-ئايرىم نېمىلىرى بار، ۋارىسلىرىچۇ بار. مەۋالى، ئىگە چىقىدىغان نېمىلەر بار، تۇغقانلىرى بار. مەسىلەن، ئاتىسى ئۆلۈپ كەتسە، ئۇنىڭ كىم ئىگە چىقىدۇ؟ ئۇنىڭ مېلىغا ئايالى، بالا-ۋاقىلىرى. ئەگەر ئەگەر ئايال ئۆلۈپ كەتسە، ئېرى، بالا-ۋاقىلىرى شۇنداق، ئايالنىڭ ئاتا-ئانىسى. ما ئەرنىڭ نېمىسى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭ ئاتا-ئانىسى. دېگەندەك ھەر بىرىنىڭكى ئۆزىگە تۇشلۇق قۇرئانى كەرىمدە بەكەتكەن نېمىلىرى بار، ئىگە چىققان ۋارىسلىرىچۇ بار، دەيدۇ ئاللا تائالا. شۇ ئۇنداق بولغاندىكىن، ئۇنىڭدىن باشقا ئادەمنىڭ ئۇ مالنىڭ ئۆزىگە مۇداخىلە قىلىش ھەققى يوق، دېگەن گەپ. ۋە ئۇنداق بىر كىشىگە ئەقىد قىلدى سىلىنىڭكى قەسىمىڭلار. يەنى سىلىنىڭ قەسىمىڭلارگە ئەقىد قىلىپ، ۋاللاھى بىز دوست بولدۇق، رەسمىي نېمە قىلدۇق، ئۇ چاغدا سەن مەن قېرىنداش بولدۇق، ئۇخۇۋەت بولدۇق دەپ ئىپتىدائىي ئىسلامدا مەدىنەمدىن، مەسىلەن، مەككىدىن مەدىنەمگە كەلگەن ۋاقتىمىزدا ئاشتاقچۇ قىلىدۇ. قالغان ۋاقتىمىزدا نېمە قىلىڭ دەيدۇ ئاللا تائالا، فَآتُوهُمْ نَصِيبَهُمْ. ئۇلارغا ئۇلارنىڭ نېسىبىنى بېرىڭلار. يەنى بۇ ئىپتىدائىي ئىسلامدىكى. شۇ چاغدا مانا ئاشۇ مىراس ئايىتى، مانا، أُولُو الْأَرْحَامِ أَوْلَىٰ بَعْضُهُمْ، مانا، نېمە، شۇ ئايەت چۈشكەن قەدەر، مانا، مەدىنەمدىن، مەككىدىن مەدىنەمگە كەلگەن ئاشۇ مۇھاجىرلار، ئەنسار ئوتتۇرا نېمە قىلدى؟ دوست قىلغان پەيغەمبەر. قېرىنداش قىلغان. شۇ بىرسى ئۆلۈپ كەتسە، بىر-بىرسىكى نېمىسىگە ۋارىسچۇ بولالايتتى. مۇشۇنچە بېرىڭلار. ئەقىد قىلىپ ئاشتاق قىلغان بولسۇن. إِنَّ اللَّهَ كَانَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ شَهِيدًا. جەزمەن ئاللا تائالا ھەر قانداق نەرسىگە نېمىدۇر؟ شاھىتتۇر. دېدى. ئەمدى بۇ ئايەتنىڭ مەنىسى نېمە؟ دېسە، ۋە تۆۋەندە دەيدۇ. دېدى مەمەر. ماۋالىيە دېگەن گەپ، ئەۋلىيا ۋەرەسەتۇن دېگەن گەپ بولىدۇ. يەنى شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمگە يېقىن بولىدىغان ۋارىسلار دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ. ئەمدى ئەقەدەت ئەيمانۇكۇم دېگەن گەپ، ئەقەدە ئەز بىر نەرسە مۇنداق يىپنى مۇنداق ئاغامچى مۇنداق چىگكەن، چىگ دەيدۇ. بۇ ھېسسىي. ئەمما بۇنىڭ مەنىسى سىلىنىڭ قەسىمىڭ چىگدى دېگەن گەپ دېسە، مانا بۇ مەۋلال يەمىندۇر. مەۋلال يەمىن نېمە؟ يەنى قەسەم بىلەن قەسەم بىلەن بارلىققا كەلگەن دوستتۇر. يەنى ئاشۇ، نېمە، مۇھاجىر بىلەن ئەنسارنىڭ ئوتتۇرىسىدىكىدەك. بۇ نېمىدۇر؟ ئاندىن كېيىن ھەلىپتۇر. يەنى ئىتتىپاقداش. قەسەم قىلىش، ھە، بىر-بىرسى، ياردەمدە بولۇشۇم جۇمۇڭلار دەپ، ئاشتا ۋاللاھى بىللاھى دەپ دېيىشىپ قىلىدۇ. بۇ نېمە؟ ھەلىپ. مەۋلا ھەم ئەسلى لۇغەت مەنىسى. مەۋلانىڭ يەنە بۇندىن باشقا بىر قانچە مەنىسى بار دەيدۇ. ئۇ قاۋۇل. مەۋلانىڭكى ھەم نېمىنىڭكى تاغىسىنىڭ ئوغلى، يەنى نەۋرە تۇغقاننىڭ ئۆزىنى مەۋلا دەيدىكەن ئەرەبچىدە. يەنە بىرسى مەۋلا دېگەن مۇنئىم. مەۋلا دېگەن نېمە؟ ئىنئام قىلغۇچى. ئىنئام قىلغۇچى، يەنى شۇ ئاللا تائالا، مەۋلا تائالا دېگىنى شۇ، ئىنئام قىلغان زات دېگەن گەپ. يەنە بىرسى مۇنئىم دېگەن، يەنە مۇشۇنداق بىر ئادەم ياخشىلىق قىلىپ، مۇشۇنداق تۇغقاننىڭ ئۆزىنى، مۇشۇنداق داۋاملىق ياردەم قىلىپ تۇغقان ئادەمنىڭ ئۆزىنى، مەن ئادەم كەمبەغەل بولغان بولسا، بۇنى مەۋلايىم، ۋاي مەۋلا خوجام دەيدىغان گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇتىق. ئازاد قىلغان ئادەمنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى مەۋلا دەيدۇ. بۇ ئۈستۈن قاراپ دېيىلگەن گەپ. يەنە بىر ئۈستۈن قاراپ، تۆۋەن قاراپ دەيدىغان مەۋلا دەيدۇ. ئۇنى ئازاد قىلىپ بولغان قۇلنىڭ ئۆزىنىمۇ مەۋلا دەيدىغان گەپ. مەۋلا دېگەن گەپ، يەنى نېمە قىلدى؟ قۇل بولۇپ، ما ئادەمنىڭ قۇلى بولۇپ ئازاد بولغان ئادەم دېگەن گەپ بولىدۇ. شۇڭا بۇ يەردە ۋەلى يېقىن دېگەن، ۋەلى، يەلى دېگەن گەپ، ۋىلايەت دېگەن گەپ، يېقىنلاشتى دېگەن گەپ. ئىككىسى ئوتتۇرىدا مۇشۇنداق ياكى قۇل ياكى نېمە بولۇش يا بىر نەرسە بولۇش ئارقىلىق يېقىنلاشقان بىر مۇناسىۋەت بار. شۇ ئېتىباردا بۇ مەۋلانى جىق مەنىگە ئىشلىتىدىغان گەپ. مەۋلا مەلىكتۇر. مەۋلا نېمىدۇر؟ پادىشاھتۇر. چۈنكى مەلىك دېگەن نېمە؟ ھەر نەرسىگە ئىگە بولغان ئادەم. ئانداق بولغاندىن كېيىن بىر يەرنىڭ مەسئۇلى بولغان ئادەم مەۋلا دەيدۇ. نېمىشقا؟ ھەممە نەرسىگە ئىگە بولغان ئادەم، دۆلەت باشقانلىرى، يەنى باشلىقلىرى دېگەن. مەۋلا يەنە مەۋلادۇر قەزدە. يەنى مەۋلانى يەنە قەزدە ئىگە بولغان ئادەمنى نېمە دەيمىز؟ مەۋلا دەيمىز. يا قو نېمە؟ ما ئادەمنى قەرز ئېلىپ قالسا، مەن بۇ بېرەمسە، مەن بېرىمەن دەپ ئۇ ئادەمنىڭكى قەرزىنى بېرىشكە بۇ ئادەم ئىگە چىقتى. ئىگە چىقسا، بۇ ئىگە چىققان ئادەم نېمە دەيمىز يەنە؟ مەۋلا دەيدۇ. شۇڭا ئىمام بۇخارىي بۇ يەردە مەۋلانىڭكى ما يەردە بىر قانچە مەنىسىنى تۇتۇۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، مانا ئىگە چىقتى، ياردەم بېرىدۇ، ياخشى كۆرىدۇ دېگەندەك مەنىچۇ بار، مەۋلانىڭ جىق مەنىسى بار. بۇ مەنىنىڭ ئۆزىنى شۇ ئىشلەتكەن ئاشۇ ماقامنىڭكى ئالدى كەينىگە قاراپ نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. ۋەلىكۇللىن جەئەلنە مەۋالىيە دېگەن ئايەتتە ئىبن ئابباس شۇنداق دېدىكى، ھەر بىر ئادەم ئۈچۈن قىلدۇق بىز، مەۋالىي قىلدۇق دېگەن ۋارىس قىلدۇق دېگەن گەپ. يەنى ھەر قانداق مەن بالا ئۆلۈپ كەتسىمۇ، ئۇنىڭكى مېلى بولۇپ قالغان بولسا، ئۇنىڭكى مەن ۋارىس قىلدۇق. خوتۇن ئۆلۈپ كەتسە، ئۇنىڭ ۋارىسى قىلدۇق. ئۇنىڭ ۋارىسى بىر-بىرسىگە ئوخشىمايدۇ يەنى. مۇشۇنداقچۇ قىلدۇق دېگەن گەپ. ئەللەزىنە ئەقەدەت ئەيمانۇكۇم دېگەن مۇنداق گەپ. ما ئايەتنىڭ مەزمۇنى. بىرتى مۇھاجىرلار مانا مەدىنەگە كەلگەن ۋاقتىدا مانا ۋارىس بولدى، مۇھاجىر ئەنسارغا نېمە بولدى؟ ۋارىس بولدى. ئۆلۈپ كەتسە، ئۇنىڭكى مېلىغىچۇ، ئۇچۇ ئىگە بولۇپ، ئۇنچۇ نېمە قىلدى، ئۇنىڭغا ئىگىدارچىلىق قىلدى. دۇنە زەۋى رەھىمىھى. مانا بۇ ئەنسارنىڭكى رەھىم، يېقىن، رەھىمدىن چىققان تۇغقىنى سىز. رەھىمدىن چىققان، يەنى ئاتا-ئانىسى بىر بولمىغان تۇغقان بولسىمۇ، ئىككىسى مانا مۇھاجىر ئەنسار ئۆزى ئىتتىپاق كەلگەندىكى قەسەم قىلىشىپ، ۋەدە بېرىشىپ، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە قىلدى؟ ۋارىسچۇ بولالايتتى. مانا بىر مۇنچە قېرىنداشلار ئۈچۈنكى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا قېرىنداشچۇ قىلغان. مۇشۇنىڭ ئۈچۈن مانا نېمە قىلدى؟ ئۇ چاغدا مۇھاجىر ئەنسارغا ۋارىسچۇ بولالايتتى. شۇ ئەقەدەت ئەيمانۇكۇم دېگەن گەپچۇ شۇ دەيدۇ. ئەمدى ئۇ ۋاقىتتاكى ۋەلىكۇللىن جەئەلنە مەۋالىيە دېگەن ئايەت چۈشىدىن نەسخ قىلىندى بۇ ئايەتنى. بۇ ئايەت نېمە قىلدى؟ ئۇ ئايەتنىڭ ئۆزى نەسخچۇ قىلىندى. نەسخ قىلىپ، ئايەتلەر نەسخ قىلىنىدۇ؟ ۋە ئۇلۇل ئەرھامى بەئزۇھۇم ئەۋلا بىبەئز دېگەن ئايەت چۈشكەن قەدەر بۇچۇ چۈشكەندىن كېيىن بۇ مەنسۇخ قىلىپ ئەمەلدىن قالىدۇ. ئاندىن كېيىن دېدى ئىبن ئابباس، ۋەللەزىنە ئەقەدەت ئەيمانۇكۇم دېگەن بۇ نېمىدىن گەپ ئەمدى؟ بۇ مەنسۇخ قالغاندىن كېيىن ھازىر ئەمدى ئاندا بىر كىشىگە ئەھد قىلسىلىنكى نېمەڭلار، قەسىمىڭلار، قەسىمىڭلار چىگىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، مىراس ھەققى ئاشتاقتى. مىراس ئايىتى چۈشكەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئايەتنىڭ ھۆكمى قېلىپ، ئەمما تۆۋەنكى مەنىسى قېلىپ قالدى. ئۇ قاۋۇ مانا ياردەم قىلىشتىن. ئەمدى بىر ئادەم بىر ئادەم بىلەن دوست بولۇپ، رەسمىي ئىتتىپاق تۈزەپ، بىر قەسەم قىلىشىپ قالغان بولسا، ئۇ چاغدا ۋارىس بولالمايدۇ. ئەمما ئىككىسى بىر-بىرسىگە ياردەم قىلىشىمىز دېگەن بۇ قېلىپ قالىدۇ. بۇ بار. يەنە بىرسى نېمە؟ رىپات. رىپات دېگەن ئىنئام قىلىش. يەنى بىر-بىرسىگە ياخشىلىق قىلىش، بىر-بىرسىگە نېمە قىلىش؟ نەسىھەت قىلىش دېگەن ئىشلارچۇ، بۇچۇ، بۇ ھۆكۈم قېلىپ قالدى. ئەمما ۋارىس دېگەن گەپچۇ ئەمەلدىن قالدى دېدى. ۋە جەزمەن كەتتى مىراس، مىراسچۇ نېمە قالدى؟ كېتىپ قالدى. مىراس ئەمدى ئەقەدەت ئىماندىن مىراس مۇھاجىر ئەنسارچۇ نېمە بولالمايدۇ؟ مانا ۋارىسچۇ بولالمايدۇ، كەتتى. ۋە ۋەسىيەت قىلدى ئۇ ئادەمگە. ئەمدى ئەگەر ئەنسارنىڭ ئۆزى ياكى باشقا بىر ئادەمنىڭ ئۆزى، مەن ما ئادەم بىلەن مۇشۇنداق ئىتتىپاق ناھايىتى ياخشى دوست بولغانتىم. ئەمما مەن مېنىڭ مانچىلىك ماللىرىم بار. بۇنى ئۆزىنىڭ تۇغقانلىرى زادى يېدىدۇ يا ۋارىسلىرى. ئەمما شۇ مالنىڭ ئىچىدە مېنىڭكى ئاشۇ تۇغقىنىم، ئاشۇ ئىتتىپاقداش بولغان ئاغىنەمگە، دوستۇمغا، ئۇنىڭغا بىر ئۆلگەندىكى ماڭا بىر ئازراق، ئۇنىڭغا بىر ئازراق بىر نەرسە بېرىڭلار، يا ئانى بېرىڭلار، مانى بېرىڭلار دېسە، ئۇ چاغدا بۇچۇ بولىدۇ دەيدۇ. ۋەسىيەت قىلسا ئۇ بولىدۇ دەيدۇ. بۇ يەردە ئەمدى ئاڭلىدى ئەبۇ ئۇسامە ئىدرىستىن ۋە ئاڭلىدى ئىدرىس تەلھەدىن دەپتۇ. ھەمدە يۇقىرىدا يەنى ئىدرىس تەلھەت ئىبن ئۇبەيدۇللا، نېمە؟ ئىدرىس، ئەبۇ ئۇسامە ئىدرىستىن رىۋايەت قىلىدۇ. ئىدرىس تەلھەت ئىبن مۇسرىپتىن، تەلھەت ئىبن مۇسرىپ بولسا سەئىد ئىبن جۇبەيردىن رىۋايەت قىلىدۇ دەپتۇ. بۇ يەردە ئەن بىلەن ئاڭلىدى دېگەن گەپنىڭ ئۆزى ھېلىسى پەرقى بار. بۇ يەردە ئەمدى ئەبۇ ئۇسامە ئىدرىستىن ئاڭلىدى، ئىدرىستىن رىۋايەت قىلدى دېگەن گەپ. بۇ ئاڭلىدىمۇ يا قانداق قىلدى يا ئۇ بىر قەغەزنى دەپ بەردىمۇ، دېگەن گەپكىن بولىدۇ. بۇ سەل تۆۋەن. ئەمما بۇنىڭكى ئورنىغا سەمىئە ياكى ھەددەسە دېسە بۇنىڭ يۇقىرى بولغان بولىدۇ. بۇ ئۇنىڭدىن ئاڭلىدى ياكى بۇ ئۇنى سۆزلەپ بەردى دېسە، ما ھېلىسىنىڭ دەرىجىسى ئەنە دەيدۇ. بۇنىڭدىن بىر قەدەر يۇقىرى بولغان بولىدۇ دەرىجىدە. سىھەت تەرەپتە. شۇ مەنىدە دەۋاتىدۇ. ئانىدا ئەن بولغان بولسىمۇ، ما دەيدۇ ئىمام بۇخارىي مانىڭدا. نېمە دەيدۇ؟ ئاڭلىغانتى دېگەن رىۋايەتنى چىقىپتۇ. مۇشۇنداق قىپتۇ. مەن شۇ، ئاڭلىغانتى دېگەن بۇ رىۋايەتنى چىقىپتۇ ئەمدى. شۇ مىراس توغرۇلۇق ئايەت بۇ ئەمدى. شۇ مىراس توغرۇلۇق سەل، جىقراق ئەمما يەردە ئەمدى ھەدىس كىتاب بولغان شۇ ئايەتنى ئۇ يەر بۇ يەرنى تەپسىر قىلىدۇ. ئەمما بۇنى پىقھىي كىتابتا، شۇنىڭدەك مىراس كىتابلارنىڭكى ئۆزىدە بۇنى تەپسىلىي شۇ دەيدۇ ئەمدى. بابۇن. بۇ ئىنناللاھە لا يەزلىمۇ مىسقالە زەررەتىن دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. ئاللا تائالا زۇلۇم قىلمايدۇ زەررە مىقدارچىلىك. كىمگە؟ بەندىلەرگە. بەندىلەرنى مانا ياراتتى. ياراتقاندىن كېيىن مۇشۇنداقچۇ كېتىپ بارىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ دۇنيادا بارغان ۋاقتىدا ھەر بىر ئادەمنىڭكى ئۆزىنى سوتلاپ، ئۇنىڭغا ھۆكۈم قىلىشتا، ما يا دوزىخى ياكى جەننەتى دېيىشتە ھېچقانداق بىر ئادەم نېمە قىلمايدۇ، ئاللا تائالا زۇلۇمچۇ قىلمايدۇ. ئاللانىڭكى سۈپىتى نېمە؟ ئادىل. بۇ ئاللانىڭكى نېمىسى؟ سۈپىتى ئادىل ھەم ھەكىم. ئۇنداق بولغاندىكىن ھېچقانداق بىر نەرسىگە، ھازىر قاراپ باقايلى. ئاللا تائالا دۇنيادا پۈتۈن مەۋجۇداتلارنىڭ ھەممىنى يارىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئەڭ ئاخىرىدا ئادەم ئەلەيھىسسالام يارىتىپ، قانداق قىلدى؟ سەن مۇشۇنىڭغا سەن خەلىپە بولۇپ باشقۇر دېدى. باشقۇر دېگەندىن كېيىن شۇ ئادەم ئەلەيھىسسالامنىڭكى پۇشتىدا چۈشىدىغان ئىنسانلارنىڭكى ھەممىسىگە ئورتاق مەنپەئەت ئالىدىغان بىر، يەنى قىلىپ بەردىكى، يەر شارىدىن ئىبارەت بولغان بىر پلانېت. بۇ جاينى. سىز بۇ يەردە ئاللا تائالا ھەر ئىنساننىڭ ئۆزىگە قانداق دەۋردە بولسۇن، شۇ ئىنساننىڭكى پالان نەرسە مانا ئېھتىياج چۈشۈپ قالغان، بۇنىڭغىچۇ بولماي تارتىپ قالدى دېگەن گەپچۇ يوق. ھەممە ئېھتىياج ئاساسەنچۇ بار. ئۆلۈمدىن ۋە ئۇنىڭدىن باشقا بىر قانچە نەرسە ئۈچۈن باشقا. ھەممىسىنىڭ نېمىسى بار؟ بىر مەنپەئەتلىگەن بىر نەرسە بار. مانا ھەممە نەرسە قىلىپ بەردى. قىلىپ قويۇپ ئۇنى قىيناپ ئاپىرىپ، بىر نەرسە قىلىپ بەرمەي، ئۇنى قىلغان زۇلۇم قىلغان بولدى. مۇشتاقچۇ قىلدى. مانا بۇ ئاللانىڭكى ئادىللىقى ۋە راھمان ئىكەنلىكى مانا ھازىرچۇ كۆرۈۋاتىمىز. قانداق بولىدۇ؟ مانا ئاللا تائالا پۈتكۈل مەۋجۇداتلارنى، كائىنات ئاسماننى يارىتىپ، يەر شارىدىكى مىلياردلىغان مەنپەئەتلىك نەرسىنى پايدىلىنىڭ دەپ قويۇپ بېرىپ، ئۇنىڭغا قاتاردا مانا ئاللاغا قارشى چىقىۋاتقان، ئاللا يوق دەۋاتقان، مۇشۇنداق كىشىلەر تېخى ما ئاللا بار دەۋاتقان كىشىلەرگە شۇنداق نېمە ئۇ ياخشى پايدىلىنىۋاتىدۇ. نېمە قىلىدۇ؟ مانا ھەممىگە ئوخشاش قىلدى. ئوخشاش قىلغاندىن كېيىن بۇنى قارىتا ئاندىن كېيىن ھەر بىر ئادەمگە ئەقىل بەردى، سىز بۇنى ئىشلەپ، كەسىپ قىلىش ئارقىلىق كىم تېپىپ بارغان بولسا شۇنىڭ دېدى. بۇنىڭغا ئەگەر باشقا ئادەم بولغان بولسا، مېنىڭ ما گېپىمگە ئۇنىمىدى، ما قۇرئانغا ئۇنىمىدى. يا كىتابىمغا قانۇنغا ئۇنىمىدى دەپ ھازىر قىلىمىز، ھازىر ما دۇنيادا بار. ئاپىرىپ تۈرمىگە ئاپىرىپ سولاپلا ئاندىن كېيىن جازالايدۇ. ئاللا ما دۇنيادا كاپىر بولامدۇ، مۇسۇلمان بولامدۇ، ئەسكى بولامدۇ، ناچار بولامدۇ؟ مانا مۇشۇنداق قىلسىمۇ ئاللا ھېچقانداق قىلماي ياشا. بۇ ئەركىن دۇنيا بۇ. نېمە سىنايدىغان دۇنيا. ئاخىر يەنە مېنىڭ قېشىمچۇ بارسەن دەپ مۇشتاقچۇ ھەممە نەرسە ئورتاقچۇ بەردى. مانا بەردىكى، بۇنىڭ ئىچىدە ئەسلى مۇئمىن مۇسۇلمانلار بولغان كىشىلەر ھەقلىقتى. لېكىن مۇسۇلمانلارنىڭ ئۆزىنىڭكى بەزى كەمچىلىك سەۋەبىدىن بۇنىڭ ئورنىغا كاپىرلار، مانا مۇناپىقلار، مۇشرىكلار بۇلار ئىگە بولۇپ كەتتى. ئىگە بولۇپ كېتىپ، ئاندىن كېيىن تېخى ئۇنىڭ بىلەن قالماي، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى دەۋاتقان ئىنسانلارنى ھەر خىل، مانا بەتنام، ھەر خىل سەۋەب بىلەن ئېزىۋاتىدۇ، ئۆلتۈرۈۋاتىدۇ، مۇشۇنداق قىلىۋاتىدۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاللا تائالا مانا كىمگە زۇلۇم قىپتۇ؟ ھېچكىمگە زۇلۇم قىلمىدى. قىلماي، ئەركىن دۇنيا، ھەممىڭىز قىلىڭ. قىلسىڭىز ھېسابات ئاخىر بىر كۈن مەن سىزدىن ئالىمەن دېگەن ئەمدى. مۇشۇ نېمە شۇ؟ زەررە دېگەن نېمە؟ زەررە دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبچە بولۇپ، بۇنىڭكى بىز ئۇيغۇردا ئاتوم. ماددىنىڭكى ئەڭ كىچىكى، ماددىنىڭ ئىچىدىكى كىچىك، كىچىك. مەسىلەن، ھۈجەيرە، مولېكۇل، مولېكۇلنىڭ ئىچىدىكى نېمە؟ نېپتۇن، پلۇتون، مۇجەپ، سەلبىي دەيدىغان ئاشۇ ئېلېكترون. ئېلېكتروننىڭ ئىچىدە، ئەمدى ماددىنىڭ ئىچىدە ئاشۇنداق بىر ئۈچ نەرسە بار. ئەڭ كىچىك، ئۇ پارچىلانمايدىغان، ئۇ نېمە دەيمىز ئۇنى؟ زەررە دەيمىز. بۇ نېمە ئۇ؟ زەررە. بۇ نېمە؟ زەررە، يەنى ئاتوم. ئاتومدىن كىچىك ئەمدى. بۇ ئاتوم بىر قانچە نەرسە تەركىب تاپىدۇ. مۇشۇنچىلىك، يەنى كىچىككىنە بىر نەرسىگە، ھېچقانداق بىر نەرسىگە كائىناتتىكى مەۋجۇداتقا ئاللا زۇلۇمچۇ قىلمايدۇ. ھەرگىز ئادالەتسىز ئىشچۇ قىلمايدۇ، دەيدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ گەپ؟ ئەمدى زەررە دېگەن گەپ، زىنەتۇ زەررەتىن دېگەن گەپ. يەنى زەررە مىقدارچىلىك دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن بىر نەچچە ئادەملەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا دېدىلەر ئۇلار، يا رەسۇلاللا، ئايا بىزنىڭكى رەببىمىزنى قىيامەت كۈنى كۆرىمىزمۇ؟ ما دۇنيادا بىز كۆرەلمەيمىز. چۈنكى رەببىمىز بار، مەۋجۇت. شۇنداق مەۋجۇت. ئۇ نېمە ئۇ؟ بار. ئەمما شۇ زاتنىڭ ئۆزى مانا بىزنىڭكى ما دۇنيادا ياشاش، نېمە، كۆرۈشكە بىزنىڭكى جىسمىمىز لايىق ئەمەس. شۇنىڭ ئۈچۈن كۆرەلمەيمىز. بۇنى بىلىدۇ. شۇڭا بۇ ساھابىلەر دەيدىكى، قىيامەتنى كۆرەلەيمىز مۇنداق بولسا. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، نەئەم، كۆرىسىلەر. ئايا، مانا، زەرەر تارتىپ قالامسىلەر؟ مانا كۈننى بىر-بىرسىگە زەرەر، يەنى سىقىشىپ، قىسىشىپ، مۇشۇنداق قىلىپ قالامسىلەر؟ قۇياشنى كۆرۈشتە چۈش ۋاقتىدا. قۇياشنى كۆرۈشتە نېمىدە؟ چۈش ۋاقتىدىكى، چۈش ۋاقتىدا قۇياشنى كۆرىمەن دەپ شۇنداقلا قارىساڭلار، ئاشۇ قۇياشنى كۆرىمەن دەپ بىر-بىرسىگە قىسىشىپ، زەرەر بېرىشىپ، مۇشۇنداق زەرەر قىلىپ، مۇشۇنداق قىلامسىلەر؟ يەنى زەۋئۇن لەيسە فىھا سەھابۇن. يەنى قۇياش دېگەن بىر نۇر بولۇپ، ئۇنىڭ نېمە يوق؟ بۇلۇت يوق. يەنى ئۇ بۇلۇت يوق ۋاقىت ئۆزىدە قۇياشنى كۆرىمەن دېسەڭ، سىز قىسىشىپ، بىر-بىرسىگە ئۇنداق زەرەر بېرىشىپ، مۇشۇنداقچۇ قىلىشامسىلەر؟ دېگەندىكىن دېدىلەر، ياق، يا رەسۇلاللا، ئۇنداق قىلمايمىز. ھەممىمىز تۇرغان يەردە ئارام قىلدۇق، شۇنداق كۆرەلەيمىز، دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئايا كۆرەلەمسىلەر سىلەر؟ مەن ئاينى كۆرۈشتە 15 كۈنلۈك بەدر كۈنىنىڭ كېچىسىدە، يەنى 15 كۈنلۈك بولغان ۋاقىت ئۆزىدە، ئاينى كۆرۈشنىڭ ئۆزىدە سىلەر بىر-بىرسىگە ئېتىشىپ، مۇشۇنداق سىقىشىپ، مۇشۇنداق زەرەر تارتىشىپ قىلىشامسىلەر؟ بىر نۇركى، ئۇنىڭدا نېمە يوق؟ مانا بۇلۇت، بۇلۇتچۇ يوق. مانا بۇلۇت يوق بولغان ئاينىڭكى نۇرىنى كۆرىمەن دەپ، 14 كۈنلۈك بولغان كېچىنىڭ ئۆزىدە، 15 كۈنلۈك بولسا، شۇ چاغدا مۇشۇنداق بىر-بىرسى تارتىشىپ، ئىتىشىپ، مۇشۇنداق زەرەر يەتكۈزۈپ، مۇشۇنداقچۇ قىلامسىلەر؟ زىيان يەتكۈزۈپ قالالامسىلەر؟ شۇنداق ئىش بولامدۇ؟ دېگەندىكىن دېدىلەر ئۇلار، ياق، دېدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، سىلەر ھەرگىز ئىتىشىپ، بىر تازاررۇ دېگەن، بۇ تازاررۇ ھەم تازاررۇ دەپ ئۇ ھېلىقى مۇزاپ نېمە قىلىدۇ. ھەر ئىككىلىسى مەنىسى زەرەر يەتكۈزۈش، زىيان يەتكۈزۈش دېگەن مەنىدە. ئۇنداق بولغاندىكىن زەرەر يەتكۈزەلمەيسەن، يەنى قىسساڭ بولمايسەن سىلەر ئاللانى كۆرۈشتە قىيامەت كۈنى. قىيامەت كۈنى جەزمەن سىلەر نېمە قىلسا ئاللانى كۆرىسەن. قانداقكى سىلەر مېنى نېمە قىلدىڭلار سىلەر، مېنى زەرەر تارتىشتىڭلار سىلەر، ئىككىسىنىڭكى، ئاللانى كۆرۈشتە. پەقەت قانداقكى زەرەر تارتىش مۇشۇنداق قىسساڭ قىلىشتا ئىككىسىنىڭكى بىرىنى كۆرۈشتە. مانا قۇياشنىڭ ئاينى بىر قىستۇرۇپ مۇنداق قىلغاندەك، بۇنداقچۇ بولۇشى ئۇنداق بىر ئىش ئاللانى كۆرىدىغان ۋاقىت ئۆزىدە ئۇنداق قىسقىسا ئۇنداق بىر ئىش نېمە قىلمايدۇ، ھەرگىزچۇ بولمايدۇ. قاچانكى بولسا قىيامەت كۈنى بولسا مانا قانداق قىلىدۇ؟ مانا توۋلايدۇ بىر مۇئەززىن. بىر توۋلايدىغان ئادەم توۋلايدۇكى، ئاگەشسۇن ھەر ئۈممەت ئانداق بىر نەرسىگە بەردى، بۇ ئۈممەت ئىبادەت قىلدى. ھەر ئۈممەت، ھەر مىللەت، ھەر خەلق نېمىگە ما دۇنيادا چوقۇنغان بولسا، شۇنىڭغا ئەگەشسۇن دەيدۇ. شۇنىڭ بىلەن ما دۇنيادا كىمگە ئىبادەت قىلىدۇ؟ خىرىستىيانلار ئىسا ئەلەيھىسسالامغىمۇ، يەھۇدىيلار پۇلغىمۇ، قالغان ئادەم ھازىر دۇنيادىكى پۇل، ئىناۋەت، ھوقۇق ياكى ئۇنىڭ بۇنىڭغىمۇ، مانا پۇل ھەممىنى ھەل قىلىدۇ دەپ مۇشۇنداق چوقۇنۇپ، مانا مۇنىڭكى ئالدىدا پۈتۈن نەرسىلەرنى ھەممىنى تاشلاپ مۇشۇنداق قىلىدۇمۇ؟ بۇ ئىبادەت ئەمدى. مۇشۇ ئادەم نېمىگە بولسا شۇنىڭغا ماڭسۇن دەيدۇ. ماڭسۇن دېگەندىن كېيىن شۇڭا قالمايدۇ. قالمايدۇ. مانا ئاللادىن باشقىغا ئىبادەت قىلغان كىشى بۇتلاردىن ۋە تىكلەنگەن نەرسىلەردىن. ئۇلارچۇ قېلىپ قالمايدۇ. مەگەر بولسا ئۇلارنىڭ ھەممىسى ئوتقىچۇ چۈشۈپ كېتىدۇ. ئوتقا نېمە قىلىدۇ؟ ئۇلار ھەممىنى ئوتقا چۈشۈرۈپ تاشلايدىغان گەپ. مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى زامانىمىزگە يېڭى بۇتلار بار. ئۇ بۇتلار نېمە؟ پۇل بۇت. مانا ئۇ پۇلنىڭ ئۆزى نېمە؟ ھاكىمىيەت، پارتىيە، تەشكىلات. مانا ئىسلامنى ئاساس قىلمىغان. مانا ئىسلام ئىدېئولوگىيەسى، ئىسلامنىڭكى قۇرئان ھەدىسنى ئاساس قىلمىغان نېمىلەر بار؟ ھەر خىل مەزمۇندىكى مەنىۋى ۋە ماددىي تەرەپتىكى بولغان بىر تىكلەنگەن نەرسە بار. ھەر خىل نامدا دېموكراتىيە ئۇ دەۋاتقان، شۇ چوقۇرۇپ پۇلنى بېرىدۇ، جېنىنى بېرىدۇ، ئۆمرىنى بېرىدۇ. بۇ ئىبادەت. مۇشۇ ئادەم ھەممىسى قىيامەت ھەممە نېمە بولىدۇ؟ ئوتقا چۈشىدۇ. ھەممە ئوتقا چۈشۈپ كېتىدۇ. ئوتقا چۈشۈپ كەتكەندىن ھەتتاكى قاچانكى قالمىسا، پەقەت مەن ئاللاغا ئىبادەت قىلىدىغان كىشى، مەيلى ئۇ ئىبادەت قىلغان كىشى، مەيلى ياخشى تەقۋا كىشى بولسۇن، يا پاسىق كىشى بولسۇن، ئەمما ئىمانى بار. مۇشۇنداق بولسۇن. مۇشۇ نېمە قىلىپ قالىدۇ؟ قېلىپ قالىدۇ. ۋە يەنە ئەھلى كىتابلارنىڭكى قالدۇقلىرى. غۇبرا دېگەن، غەبەر دېگەن گەپ، قېلىپ قالدى دېگەن گەپ، غابىرىن دېگەن قېلىپ قالدى دېگەن گەپ. ئەھلى كىتابنىڭ قېلىپ قالغان قالدۇقلىرى. ئەھلى كىتابلارنىڭ ئۆزى ھېچ بولمىدىغاندا بىر ئاللادىن چۈشكەن بىر دىنغا ئىبادەت قىلدىم دەيدىغان ئاشۇنداق بىر ئادەملەر. شۇنىڭكى قالدۇقلىرى بار، خالىس. يەنى شۇ دىن بويىچە ئېتىقاد قىلغان ھازىرقىدەك دىنسىز ئەمەس. نا ئاغزىدا خىرىستىيان يا يەھۇدىي دەپ قويۇپ ئەمەل قىلمايدىغان، ئەمما دىنسىز ئۇنداق بۇ ئەمەس. ئەمما شۇنىڭ ئىچىدىن شۇ خىرىستىيانلارنىڭ يا يەھۇدىينىڭكى ئاش دىنغا ئىبادەت قىلىمەن دەيدىغان، ئاشۇ ئۆزگەرمىگەن دەپ نېمە قىلغان بىر دىنلىرى بار. شۇ نېمە قىلغان بۇلار. بۇنى شۇ قىلىپ قالىدۇ. شۇڭا قىچىرىلىدۇ. قانداق قىلىدۇ؟ يەھۇدنى قىچىرىلىدۇ. يەھۇدىي قىلىپ قالغان. دېيىلىدۇ ئۇلارغا، مەن كۇنتۇم تەئبۇدۇن، تەئبۇدۇن. سىلەر كىمگە ئىبادەت قىلدىڭلار؟ دەيدۇ. دېگەندە دەيدىلەر ئۇلار، ۋاي بىز بىر تۇغ ئىبادەت قىلدۇق، ئاللانىڭ ئوغلى بولغان ئۇزەيرگە ئىبادەت قىلدۇق. دەيدۇ. دېيىلىدۇ ئۇلارغا، كەزەپتۇم. يالغان گەپ قىلدىڭلار. بۇ يەردە ئاللانىڭ ئوغلى بولغان ئۇزەيرگە ئىبادەت قىلدۇق دېگەن گەپ سېنىڭ ئوغلۇڭغا ئىبادەت قىلدۇق. سېنىڭ ئوغلۇڭغا ئىبادەت قىلغاندىن كېيىن ساڭا ئىبادەت قىلغاندەك بولدۇق دېگەن گەپ بولىدۇ. بۇ يالغانچىسەن دېگەن گەپ. بۇ مەن سېنى، مەن، ئۇزەير مېنىڭ ئوغلۇم ئەمەس، ئۇ پەيغەمبەر. بىز ئۇقتۇردۇم. ئۇقتۇرغاندىن كېيىن سەن ئوغلۇڭ دەۋالدىڭ، بۇ توغرا، سەن نېمە قىلدىڭ؟ بۇنىڭغا خاتا دېدىڭ بۇنى دېگەن گەپ. يالغان دېدىڭ. مانا ئاللا تائالا، مانا ئۆزىنىڭكى ساھىبى ئاللا تائالا ھېچقانداق بىر ئايال ۋە بالىچۇ تۇتۇپ باقمىدى. يوق. ئاللا بۇنى نېمە؟ پاك. ئاندىن كېيىن، فەما ستەبتەغۇن دېگەندىن كېيىن، نېمە تەلەپ قىلىسىلەر؟ دەيدۇ، دېگەندىن كېيىن دەيدىلەر ئۇلار، ۋاي ئۇسساپ كەتتۇق، يا رەببىمىز، بىزنى سۇغارغان بولغان بولسا ئىكەن. سۇ ئىچىۋالساق، سۇ بەرسە ئىكەن دەيدۇ. شۇ بىلەن ئىشارەت قىلىدۇ. ئۇلارغا، ئەلا تەرىدۇن؟ دەيدۇ، يەنى، ئىشارەت، كەلمەمسىلەر سۇغا ئىچىشقا دەيدۇ. دېگەندىكىن ئۇلار كېلەلمەيدۇ، شۇڭا ئۇلارنى دوزاخقا ھەشر قىلىنىدۇ. دوزاخقا. گوياكى ئۇلار نېمىدۇر؟ گوياكى ئۇ دوزاخ. مانا يىراق يەردىكى نېمە؟ قارىچۇق. سارابۇن دېگەن كۈننىڭ تاز جىڭ چۈشۈۋالغان ئۆزىدە يىراقتا مۇنداق قارىساق قارىچۇق بار. ئۇنى دەيدۇ ئەرەبچىدە قارىچۇق دەيدۇ. دوزاخ ئاشتاق بولۇپ كەتتى دەيدۇ. مانا سۇندۇرىدۇ، بۇ دوزاخنىڭ بەزىسىنى سۇندۇرۇپ كېتىدۇ. ئوتنىڭكى شۇنداق بەك قاتتىقلىقىدا، ئوت دېگەن ئايزىگە، مايزىگە مېڭىپ ئاشتاقچۇ قىلىدۇ. مۇشۇ ئوتقا بۇلارنى ئاشتاقچۇ تاشلىنىدۇ. شۇڭا ئۇلار شۇ ئوتنىڭ ئىچىگە چۈشۈپ كېتىدۇ. ئاندىن كېيىن خىرىستىيانلارنى قىچۇرۇلىدۇ. دېيىلىدۇ ئۇلارغا، مەن كۇنتۇم تەئبۇدۇن. سىز كىمگە ئىبادەت قىلدىڭلار؟ دېگەندىن كېيىن دەيدىلەر ئۇلار، ۋاي، بىز دېگەن مەسىھ، ئاللانىڭ ئوغلى بولغان مەسىھكە ئىبادەت قىلىتتۇق. دەيدۇ. دېگەندىن كېيىن دەيدۇ ئۇلارغا، يالغان گەپ قىلدىڭلار. بۇ يەردە دېمەكچى بولغىنى، ئەمدى بىر خاتا ئىكەن ئۇقۇپ تۇرۇپ، ئەمدى ھېچ بولمىغان سىلىنىڭ ئوغۇللىرى بولغان، ئوغۇللىرىغا ئىبادەت، شۇ، مۇشۇ دۇنيا باشتا ئېتىقاد قىلدى يا بۇلار. مۇشۇنى قىلدۇق، بۇ ئوغۇللىرى ئاندىن سىزگە يەتكۈزىدۇ دېمەكچى. سىلى قىلدۇق ماھىيەت دېگەن گەپ. شۇڭا ئاللا تائالا بۇ يەردە ماڭا يالغان گەپ قىلىسەن. قاچان مەن، مېنىڭكى بالام بولىدۇ، مېنىڭ ئايالىم بولىدۇ، ئوغلۇم بولمىسا، سەن ھەرقايسى ئىبادەت قىلىپ يالغان بىر ئىشنى قىلدىڭ دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاللا تائالا دېگەن، يەنە ھېچقانداق بىر ئايال ۋە بىر بالىنى تۇتۇپ باقمىغان تۇرسا، مېنى، توي قىلغان ئىش بولمىسا، دەپ ئاندىن كېيىن ئۇلارغا دېيىلىدىكىن، نېمە تەلەپ قىلىسىلەر؟ نېمە تەلىپىڭلار بار؟ دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن شۇنىڭغا ئوخشاش، يەنە ئەۋۋەلقىگە ئوخشاش، يەھۇدىغا ئوخشاش ئۇ دەيدۇ. ۋاي يا رەسۇل، يا ئاللا، بىزگە بىر يۇتۇم سۇ بەرگەن بولسىلا دەيدۇ. شۇنىڭ ئىشارەت قىلىپ كېلىپ باقا دەيدۇ. كىرەلمەيدۇ، ئاندىن دوزاخقا نېمە قىلىنىدۇ ئۇلارنى؟ مانا دوزاخقا ئۇلارنى مانا تاشلىنىدۇ. ھەتتا قاچانكى مانا ئاللاغا ئىبادەت قىلىدىغان كىشىلەردە قېلىپ قالغان ۋاقتىمىزدا، مەيلى ناچار بولسۇن، مەيلى ياخشى بولسۇن، مانا قەلبىدە ئىمانلىق بولسا، ئاللاغا ئىبادەت قىلغان بولسا، مۇشۇ قېلىپ قالغان ۋاقتىمىزدا، مانا ئۇلارغا رەب تائالاچۇ كېلىدۇ. رەب تائالا كېلىدۇ دېگەن گەپ، رەب تائالا ئاشكارا بولىدۇ دېگەن گەپ. بۇ يەردە كەشف مەنىسى ئېيتىمىز. مانا بىر سۈرەتنىڭكى ئەڭ تۆۋىنىدىكى، بىر سۈرەتنىڭ ئەڭ تۆۋىنىدە بىر سۈرەتتىكى ئۇلار، ئۇ ئاللانى شۇ سۈرەتتە نېمە قىلىدۇ؟ كۆرىدۇ. سۈپەتتە. سۈرەت دېگەن سۈپەت. يەنى ئاللا تائالا ما دۇنيادا قۇرئان ھەدىس ئارقىلىق سۈپەتلەپ بەردى. سۈپەتلەپ بەرگەن ھەر بىر مۆمىن شۇ سۈپەتكە ئاساسەن بىلىدۇ. بىلگەندىكى شۇ سۈپەتنىڭ ئەڭ تۆۋەن شەكلىدە ئاللا تائالا، ئاللا تائالا ئۇلارغا زاھىر بولىدۇ. ئاشكارا بولىدۇ. ئەمدى زاھىرچۇ بولىدۇ. ئاندىن كېيىن دېيىلىدۇ ئۇلار، مازا تەنتەزىرۇن دېيىلىدۇ. نېمىنى كۈتۈپ تۇرۇۋاتىسىلەر؟ دېيىلىدۇ. شۇنىڭ بىلەن ئەگىشىدۇ، ھەر ئۈممەت نېمىگە ئىبادەت قىلغان بولسا شۇنىڭ ئۈچۈن ئەگىشىدۇ. دېگەندەك دەيدىلەر ئۇلار. نېمە دەيدۇ؟ ئايرىلىپ كەتتۇق بىز ئىنسانلاردا دۇنيادا بىر نېمەسىنىڭ ئەڭ كەمبەغەل تەرىپىدىكى بولدۇق بىز ئۇلارغا بەك نېمە ئىدۇق؟ موھتاج ئىدۇق. موھتاج بولغان ھالەتتە بىز ئۇ يەردە بىر نەچچە ئادەم ئۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق ئايرىلىپ كەتتۇق. ۋە بىز ئۇلارغىچۇ ھەمراھ بولماي قېلىپ قالدۇق. قېنى ئۇلار دەيدۇ. دېگەندىكىن، ۋە بىز ئۇلارنى شۇ كۈتۈۋاتىمىز، يا رەببىمىز. بىز شۇ كۈتۈۋاتىمىز. ھەي رەببىمىزكى، بىر بىز سىزگە شۇ ئىبادەت قىلىتتۇق دەيدۇ. دېگەندىكىن دەيدۇ، مەن سىزنىڭ رەببىڭلار دەيدۇ. شۇڭا دەيدىلەر ئۇلار، لا نۇشرىكۇ بىللاھى شەيئەن. بىز ئاللاغا ھېچقانداق بىر نەرسە شېرىك كەلتۈرمەيمىز. ئەمدى كۆردۇق، ئۇقتۇق دەپ مۇشتاقچۇ دەيدۇ. بۇرۇن ئاشتاق دېسىمۇ ئانا، بولسىمۇ يەنە مۇشتاقچۇ دەيدۇ، قايتا دەيدۇ. ئىككى قاتا يا ئۈچ قاتاچۇ دەيدۇ، دەيدۇ. بۇ ئەمدى ھەدىس قۇدسىي. بۇ ھەدىس بىلەن ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا بىز مۇشتاق ئېتىقاد قىلىمىز. ئەمما ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدىكى باشقا كىشىلەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ بۇنى؟ ما ئېتىقادنىڭ ئۆزىنى، بۇلار ئاللانى ما دۇنيادىمۇ، ئۇ دۇنيادا كۆرۈشكە بولمايدۇ. مۇئتەزىلە، ئازغۇن پىرقىلار، مۇئتەزىلە، خاۋارىج، مۇشۇ نۇسەيرى، بۇزەيرى، ئەھمەدىيە دېگەن مۇشۇ پىرقىلارنىڭ ئۆزى بىزنىڭكى ئەقلىمىزدە بۇ قەتئىي قوبۇل قىلمايدۇ. چۈنكى بىز ماددا، ئۇ ئاللا دېگەن ماددا ئەمەس. بۇ دۇنيادىمۇ شۇنداق، ئۇ دۇنيادىمۇ شۇنداق. ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى كۆزىمىز كۆرۈشنىڭ ھەققى يوق دەپ مۇنداقچۇ ئېتىقاد قىلىدۇ. بىز نېمە دەيمىز؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداق خەۋەر بەردى. بۇ زاتنىڭ دېگىنى راست، ھەق. بۇ گەپنىڭ ئۆزى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزلىرىنىڭ ئىچىدە بار. بۇنىڭ ئىچىدىكى سۆز سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىم بىر قانچە مۇھەددىس ئالىملار رىۋايەت قىلغان. مانا بۇ ھەدىسنىڭكى ئالدىدا سىزنىڭ ھەققىڭىز نېمە، ئەقلىڭىز نېمە تۆۋەن. ئۇ ئەقىلنىڭكى ئۆزى پەقەت نېمىدە بولىدۇ؟ نەسنىڭكى تەھتىدە ئىشلەيدۇ. ئۇنىڭ يۇقىرىغىچە چىقمايدۇ دەپ بىز مۇشۇنى نېمە قىلىمىز؟ ئىختىلاپ قىلىمىز. مانا ئەھلى سۈننە بىلەن باشقا مەزھەپنىڭ ئوتتۇرىسىدىكى چوڭ پەرقنىڭ بىرسىچۇ مانا مۇشۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.